أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب العلم قبل القول والعمل. لقول الله تعالى: فاعلم أنه لا إله إلا الله. فبدأ في العلم دەيدۇ. مانا بۇ بىر بابتۇر. ئىلىم قەۋل ۋە ئەمەلنىڭكى ئالدىدىدۇر. نېمىشقا دېسە، ئاللا تائالانىڭكى «فاعلم أنه لا إله إلا الله» دېگەن مۇشۇ سۆزنىڭ جەھىتىدىن، يەنى ئىلىم دېگەن سۆز ۋە ئەمەلنىڭكى ئالدىدا بولىدىكەن، بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن باشلىدى ئاللا تائالا. مانا مۇشۇ ئايەتتە نېمە بىلەن باشلىدى؟ ئىلىم بىلەن باشلىدى. ئىلىم بىلەن باشلىغاندىن كېيىن، دېمەك، مانا بۇ ئىلىم دېگەن، يەنى سۆز ۋە ئەمەلنىڭكى بېشىدىچۇ بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ئىلىم بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەمەل قىلىش، شۇنىڭدەك سۆزلەش كېرەككەن دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى كىتابۇل ئىلمىنىڭكى 10-بابقا كېپتۇق. ئەمدى بۇ يەردىكى ئاساس مەقسەت ئىمام بۇخارىينىڭكى ئىمان نېمىتى؟ ئىمان سۆز ۋە ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسە ئىدى. سۆز ۋە ئەمەلدىن ئىبارەت نەرسە بولغان بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاغزى چىقىرىش ۋە ئۆزى ئەمەل قىلىشنىڭكى ئالدىدا، ئۇ ئىماننىڭكى ئاساس جەۋھىرى بولغان لا ئىلاھە ئىللاللانىڭكى ئۆزىنىڭكى مەنىسىنىچۇ بىلىش كېرەك. ئۇنىڭكى مەنىسىنى بىلىش ۋە چۈشىنىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ما ئىلىم، مانا بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. ئەمدى ئەمەلىيەتتە زادى بىر مۆمىن مۇسۇلماننىڭكى قانداق بولۇش ۋە ئۇنىڭدىن ئەمەلىيەتتە مەنپەئەت ئېلىپ قېلىش ئۈچۈن ئالدى بىلەن ۋەھىيدىن تەدرىجىي نېمە بولۇشتا ۋەھىي بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئىمان بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئىلىم بولىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، يەنى ئەمەلىيەتتە شۇ ھەممىسى نېمىگە باغلىق؟ يەنى ئىلىمگە باغلىق. بۇنى دېمەكچى. شۇڭا ئاللا تائالا ما ئايەتنىڭ ئۆزىدە نېمە دېدى؟ لا ئىلاھە ئىللاللاھنى بىل دېدى. ئەمدى بىل دېگەندىن كېيىن ئەسلى مۇشۇنى سەن ئاغزىڭدا دە دېمىدى. يا ئەمەلىيەتتە مۇشۇنىڭغا مۇقتەزالىرىغا رىئايە قىلىپ، ئۇنى سەن ئەمەل قىل دېمەي. ئالدى بىلەن نېمە دېدى؟ سەن بىل. نېمىنى بىل؟ مانى بىل دېدى. ئاندىن كېيىن بۇنى بىل دېگەن يەرنىڭ ئۆزىدە ئىلىم دېگەن باشقا، لا ئىلاھە ئىللاللا دېگەن باشقا بولىدۇ. بۇنىچۇ دەيدۇ ئەمدى. يەنە بەزى ئۆلىمالار دەيدۇ ئەمدى بۇ يەردە ئام نېمە قىلىپ، يەنى ھەر قانداق بىر سۆز ۋە ئەمەلدىن ئىبارەت نەرسە بولغان بولسا، ئۇنىڭكى ئالدىدا جەزمەن نېمە بار؟ ئۇنىڭدا ئىلىم بار. بۇ ھەممە ئادەمنىڭكى بىلىدىغان بىر ئەقلىي بىر نەرسە. يەنى ھەر قانداق بىر ئادەم سۆز قىلىدىكەن، بىر ئىشنى قىلىدىكەن، ئۇ قىلماقچى بولغان سۆزنىڭكى ۋە قىلماقچى بولغان ئەمەلنىڭكى نېمە ئىكەنلىكىنى، مانا نېمە ئۈچۈن قىلىدىغانلىقىنى، قانداق بىر ئىش، قانداق بىر سۆز ئىكەنلىكىنى ئۇ ئادەم ئەمەلىيەتتە نېمە قىلىدۇ؟ بىلىپ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەمەلىيەتتە مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ يەنى ھەر قانداق بىر ئەمەل ۋە سۆزنىڭكى شەرتى بىلىش شەرت. بىلمىسىچۇ بولمايدۇ. بىلمىسىچۇ مەقبۇلچۇ ئەمەس. مانا ئاللانىڭ دەرگاھىدا ھەر قانداق بىر سۆزنىڭكى ئۆزى زىكىردىن تارتىپ، ئاشۇ ناماز ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ئاغزىمىز دېيىلىدىغان ئەمەل. شۇنىڭدەك، ئۇنىڭدىن باشقا پۈتكۈل ئەزالىرىمىز قىلىدىغان، مەيلى قەلبىي، مەيلى ئەمەلىي ئىش بولسۇن. بۇنىڭكى جەزمەن ساۋاب بېرىپ، ئاللا تائالا ئۆز دەرگاھىدا قوبۇل قىلىشتىكى شەرتى بىلىش كېرەك. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بىلىش كېرەك. بىلمىسە، ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولمايدۇ؟ ئۇ مەقبۇلچۇ بولمايدۇ، دەپ، مانا، مۇشۇنى نېمە قىلماقچى؟ ئىمام بۇخارىي دېمەكچى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ سۆزگە ئائىت، ئەمەلىيەتكە ئائىت ئىشلارنىڭكى، مانا، دۇرۇس ۋە مەقبۇل بولۇشنىڭكى شەرتى، ئۇنىچۇ بىلىش كېرەك. بىلمىسىچۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ، دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر بىر ئادەم شۇ سۆزگە، ئەمەلىيەتكە ئائىت بولغان ئىشنىڭكى ئۆزىنى، نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم بىلمەي تۇرۇپ قىلسا، ئۇ بىلمەي تۇرۇپ ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، مانا بۇ ئىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ مۆتەبەر ئەمەس. ئۇنى نېمە قىلمايدۇ؟ قوبۇل قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن ھەر قانداق سۆز ۋە ھەر قانداق ئەمەلىيەتلىك ئىش بولغان بولسا، ئۇنىڭكى ئالدىدا جەزمەن نېمە بار؟ ئىلىم بار. يەنى ئىلىم بولغاندىكىن، ئىلىم بار دېگەن نېمە؟ نىيەت بار. نىيەت بولغاندىكىن شۇ نىيەتكە ئارقىلىق نىيەت مۇقەددەم بولىدۇ. ئۇنىڭدىكى ئاندىكى سۆز، ئەمەل، بۇنداقچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى ئىمام بۇخارىينىڭكى، بىر، شۇنداق، شەرھلەيدىغان گەپ، شۇنىچۇ دەيدىغان گەپ ئەمدى. ئەمدى، بۇ يەردە يەنە بىر چۈشەنچە بار. بۇ ئىلىم پەقەت ئەمەل بىلەن بولسا، ئاندىن كېيىن ئىلىم بولىدۇ، بولمىسا بولمايدۇ، دېگەن گەپ. ئەمدى ئۇ ئىلىمنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭكى ئىلىم بولۇشى ئۈچۈن ئەمەلىيەتكە ئۇيغۇنچۇ بولۇشى كېرەك. يەنى ئەمەلىيەتكە ئىجرا قىلىنىشى كېرەك، ئىجرا قىلىش كېرەك ئۇ ئادەم. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىلىم دەيمىز. بۇ يەردە نەزەرىيەدىن ئىبارەت بولغان، يەنى ئەمەلىيەتتىن خالىي بولغان بۇنداق بىر نېمە يوق. ئىسلام دىنىمىزدا ئىلىمچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ما گەپكە ئاساسەن، ۋاي، ئىلىم دېگەن ئەمەل بىلەن بىر بولۇشى كېرەككەن. ئۇ ئەمەلسىز بولغان ئىلىم، ئىلىم ئەمەس دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ دېگەندەك نېمە ئەمەس، ئۇ مۇۋاپىقچۇ ئەمەس. بۇ، ئىلىمغا، شۇنىڭدەك ئىلىمنى ھېلىقى قەدىر-قىممىتىگە نېمە قىلغان بولىدۇ، بۇ ئادەملەرنىڭكى ئۆزى تۆۋەن كۆرسەتكەن بولىدۇ. بۇنىڭغا، مۇنداق بولغاندىكىن ئىلىمغا ئانچە ئەھمىيەت بەرسەك بولىدىكەن دېگەن گەپچۇ چىقىپ قالدى، بۇنداقچۇ ئەمەس. يەنى دېمەكچى بولغىنى، ھەر قانداق سۆز، ھەرىكەت بولىدىكەن، جەزمەن مەلۇم، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزىدە شۇ سۆز، شۇ مەلۇماتنىڭكى، شۇ ئەمەلنىڭكى ئۆزىنىڭكى قانداق ئەمەل، قانداق سۆز، دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ، ئۇ ۋاجىپمۇ يا سۈننەتمۇ، مۇباھمۇ يا ھاراممۇ دېگەندەك جەزمەن بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلىش كېرەك. بىلىپ تۇرۇپ ئاندىن كېيىن دېيىش، بىلىپ تۇرۇپ ئۇنى سۆزلەششۇ كېرەك. مانا مۇشۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئەمەلنىڭ ئۆزى، بۇ سۆزنىڭ ئۆزى مەقبۇل، يەنى دۇرۇس بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەتكە باغلىق بولدى ئەنە. نىيەتكە باغلىق بولغاندىن كېيىن ئاللا بۇ چاغنىڭ ئۆزىدە قەلبىگە قاراپ بۇ ئادەمنىڭ ئەمىلى ۋە سۆزىنى قوبۇل قىلىدۇ دەيدۇ ئەمدى. ۋىنا شۇنىڭكى بابىدۇركى، جەزمەن ئۆلىمالار، ئۇ ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭكى نېمىسىدۇر؟ ۋارىسلىرىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى، وأن العلماء هم ورثة الأنبياء دېدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاۋۇ ۋەئەننە دېگەن ئىلمىگە ئەتىپ بولىدۇ ۋە بابۇ ئەننەل ئۆلىما دېگەن، بۇنداقچۇ گەپ بولغان بولىدۇ. ئەمدى، بۇنى زىر ئوقۇساقمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. إن العلماء هم ورثة الأنبياء. ئۇ چاغدا يەنە ئەتىپ بولغان بولىدۇ. ئەتىپ بولغان ۋاقتىمىزدا بۇ إن العلماء هم ورثة الأنبياء دەپ ئۇ چاغدا ھېكايە قىلىش ئاساسىدا، ئاشۇ ھەدىستىكى بىر نېمىسى ئۇ، بىر پارچىسى. بىر پارچىسى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئايەردە ھېكايە قىلغان بولدۇق. بۇ ئېتىبار بىلەن ئىننە دەپ ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس ئەمدى. ئەمدى ئۆلىمالار، ئۇلار پەيغەمبەرلەرنىڭكى نېمىسىدۇر؟ ۋارىسلىرىدۇر. مانا ۋارىس بولدى. بۇ ئۆلىمالار ئىلمىسىغا، يەنى پەيغەمبەرلەرنىڭكى ئىلمىسىغا نېمە بولدى؟ ۋارىسچۇ بولدى. بىر ئادەمكى ئالغان بولسا، ئۇ ئادەم ئۇ ئىلىمنى ئالىدۇ. بۇ ئادەم كامىل بىر نېسىپ بىلەنچۇ ئالغانچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسى. ئەمدى بىز ۋارىس دېگەن نېمە؟ ۋارىس دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى مال-مۈلۈكنىڭكى ئۆزى، مانا ھايات قېلىپ قالغان ئادەمگە يۆتكىلىپ كېتىدۇ، ئۇنى ئۆتۈپ كېتىدۇ، ئۇنىڭكى مال-مۈلۈك مانا مۇشۇنداق بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا پەيغەمبەرلەر ئۆلگەندىن كېيىن، بۇ ۋارىس دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇ مال-مۈلۈك، ئاشۇ ھېسسىي نەرسىگە قارىتىلغان گەپ. بۇ يەردە ئەمدى ئۆلىمالارنىڭكى ئورۇنباسارى بولغان، نېمىنى، پەيغەمبەرلەرنىڭ ئورۇنباسارى بولغان ئۆلىمالارنىڭ ئۆزىنى، بۇنى نېمە دېدى؟ ۋارىس دېدى. ۋارىس دەپ ئايەردە مەنىۋى نەرسىنى ھېسسىي نەرسىگە نېمە قىلىۋاتىدۇ؟ ئايەردە ئوخشىتىۋاتىدۇ. ئوخشىتىۋاتقاندىن كېيىن، بۇ يەردە پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسى بولغان ئۆلىمالار دېگەن گەپ. ئەمدى نېمىگە ئۆلىمالار دېسە، ئايەردە ۋەرەسۇل ئىلمە ياكى ۋەررەسۇل ئىلمە، ئىككى خىل ئوقۇساق بولىدۇ. ۋەرەسۇل ئىلمە دەپ سۇلاسى مۇجەررەت ئوقۇساق، مانا ۋارىس بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلىمالار، ئۇنىڭكى ۋەرەسۇلنىڭ تەھتىدىكى زىمىر پائىل ئۆلىمالارغا يانىدۇ. يەنى ۋارىس بولدى، چۈنكى ماۋۇ ۋە رەسۇل دەپ بۇ يەردە ئېلىپلام نېمە، ئەتىپنىڭ ۋاسىتە كەلتۈرمەسلىكى سوئال جاۋاب. سوئال جاۋابنىڭكى مۇقەددەر بولىدۇ. يەنى ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسىدۇر دېسە، بىر ئادەم گويا سوئال سورىغاندەك بولىدۇ. نېمىگە ۋارىس؟ پۇل مالغىمۇ ياكى دەپە دۇنياسىغا نېمىگە دېسە، ياق. ئۇلار نېمىگە ۋارىس بولدى؟ ئىلمىسىغا. يەنى پەيغەمبەرلەرنىڭكى ئىلمىغا ۋارىس بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ۋەررەسۇل ئىلمە دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەئەلە يۇپەئىلۇ بابىدا قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى تەھتىدىكى زىمىر پائىل پەيغەمبەرلەرگە يانىدۇ. يەنى ئۆلىمالار ئۇلار پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسىدۇر. چۈنكى مىراس قىلىپ قالدۇردى بۇ پەيغەمبەرلەر نېمىنى؟ ئىلىمنى. ئىلىمنى مىراس قىلىپ قالدۇردى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۆلىمالار پەيغەمبەرنىڭ ۋارىسى بولغاندىن كېيىن، ئۇ پەيغەمبەر نېمە قالدۇرغاندۇ ئۇلار؟ ياكى پۇل مالمۇ يا بىر نەرسىمۇ؟ ياق. ئۇلار نېمە قالدۇرغان؟ مىراس قىلىپ ئىلىمنىچۇ قالدۇرغان دېگەنچۇ گەپ. شۇ ئېتىباردا ۋە رەسۇلنىڭكى ئۆزىنى ئىككى خىل ئوقۇپ، ۋە رەسۇل ئىلمە ۋە رەسۇل نېمە؟ ئىلمە دېسەك نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ ئۆلىمالارنىڭكى ئۆزى پەيغەمبەرلەرنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ ۋارىسىدۇر دېدى. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزىدە ئىلىم سۆز ۋە ئەمەلدىن بۇرۇنچۇ بولىدۇ دېدى. بۇ ئىككىسىكى مۇناسىۋىتى نېمە؟ بۇ ئىككىسىكى مۇناسىۋەت قانداق بىر ئالاقە بولىدۇ دېسە، بۇ يەردە بۇ ۋارىس بولغان ئادەم، يەنى ئۆلىما، ئالىم، پەيغەمبەرنىڭكى ئورنىدا نېمە بولىدۇ؟ نائىبچۇ بولىدۇ. پەيغەمبەرنىڭ ئورنىدا نائىب بولغاندىن كېيىن، پەيغەمبەرنىڭكى بولغان ھۆكۈمنىڭكى ھەممىسى ئورنىدا نائىب بولغاندىن كېيىن ئىلمىي جەھەتتە، مانا شۇنىڭغا ئالاقىدار بولغان ھۆكۈم، ئىلىمغا ئالاقىدار بولغان ئاشۇ نەرسىنىڭكى ھەممىسىگە ئۆلىمالارنىڭ ئۆزى نېمە ئۇ؟ نائىب. نائىب بولغاندىن كېيىن، پەيغەمبەرلەرگە بولغان بۈگۈن پۈتۈن ھۆكۈم، يەنى نېمە؟ ئىلمى. ئۇ پەيغەمبەرنىڭكى ۋۇجۇدىغا كەلگەن نېمە بار؟ ئىلىم بار. ئۇ ئىلىم نېمە؟ ھەدىس. مانا ھەدىسنىڭكى ئۆزى بۇ ئىلىم بولىدۇ. ئىلىم بولغاندىن كېيىن، يەنى دېمەك، ئاش پەيغەمبەرلەرنىڭكى ئاش ئىلمىمۇ، يەنى سۆزدىن ۋە نېمىدىن، ئەمەلدىن بۇرۇن بولغان نېمە ئۇ؟ ئىلىم دەپ مۇنى نېمە قىلماقچى، ئۇنى دېمەكچى ئەمدى. ئاندىن كېيىن يەنە بىرسى، ما ئىلىمنىڭكى دەرىجىسى بەك نېمە قىلغان گەپ، كۆتەرگەن گەپ. يەنى ئەھلى ئىلىم بولغان كىشىلەرنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىم ئادەتتىكى ئىلىمچۇ ئەمەس. مانا ئاللا تائالانىڭكى ئۆزى پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدە تاللاپ ئەچىققان، مانا كىشىلەرنىڭكى كىشىلىرى بار. ئۇ كىشىلەر كىم ئۇ؟ پەيغەمبەرلەر، ئەلچىلەر. مانا ئەلچىلەرنىڭكى ئۆزىدە بىر نېمە بارتى، بىر ئىلىم بارتى. مانا بۇ ئۆلىمالارنىڭكى، ئۆلىمالار قىلغان ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىم. ئۇ قاۋۇن ئۇلىغا ۋارىس بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئورنىدا نائىب بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىم ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. يەنى پەيغەمبەردىن كەلگەن نېمە ئۇ؟ ئىلىم. ئىلىمنىڭكى قەدرى مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا دەيدۇ. بىر ئادەم، يەنە بىر ئادەم ۋارىس بولسا، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ پۇل مېلى قېلىپ قالغان بولسا، مەسىلەن، 10-20 مىڭ كوي، ئۇنىڭغا ۋارىسلار ئۇنىڭچۇ، ئادەمچۇ بولىدۇ. بولغاندىكىن ۋارىسلارنىڭكى ئۆزىگە. ئاندىن بولغاندىن كېيىن، ئاشۇ ئۆلۈپ كەتكەن مىراس قالدۇرغان ئادەمنىڭكى، شۇنىڭكى، ئاشۇ ئورنىدا نائىب بولدى، ئاندىن كېيىن، مالنى ئۇ ئادەم پارچىلاپ تەقسىمات قىلىش ئارقىلىق ھەر بىرسى ئۆزى ئۆتكەن بولسا، شۇنىڭغا قارىتا ئۇ ئادەم ئۇ مالنى ئىشلىتىدۇ ئەمدى. يەنى ئادەم ئاشۇنداق ئىشلىتمە ئىشلىتىدۇ. شۇنىڭدەك بۇ ئىلىمنىڭكى ئۆزىمۇ مانا مۇشۇنداقچۇ نەرسىدىن ئىبارەت دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۆلىمالارنىڭ ئۆزى پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسى دېگەندىن كېيىن، ئەمدى باب بولغان بۇ مۇناسىپ، يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، يەنە بىرسىگە، مانا ئاشۇ پەيغەمبەر بولغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەرنىڭ ئىچىدە بار. پەيغەمبەرنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى ئۆلىمالارنىڭ ئۆزى شۇنىڭغا ۋارىس بولدى. ئاندىن بولغاندىن كېيىن بۇ يەردىكى خىتاب، فاعلم أنه لا إله إلا الله دېگەن خىتابنىڭ ئۆزى بىۋاسىتە كىمگە بۇيرۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇيرۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بۇيرۇق بولغاندىن كېيىن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ سۆز ۋە ئەمەلدىن بۇرۇن نېمە قىلىدىكەن؟ بىلىدىكەن. بىلىپ تۇرۇپ، ئاندىن ما دەپ نىيەت قىلىپ، ئاندىن كېيىن ما ئانداق، مانداق دەپ تۇرۇپ قىلىدىكەن. ئانداق بولغاندىن كېيىن ۋۇجۇدتىكى ئۆلىمالارنىڭكى ئىلمىمۇچۇ مۇشۇنداق، يەنى مۇشۇنداق بولۇشى كېرەك دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمكى ئالسا، مەندىن مۇراد نېمە؟ ئەھلى ئىلىم بولغان، ئالىم بولغان ئادەم. كىمكى ئالسا، بۇ كىشى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىلمىنى ئېپتۇ. يەنى ھەدىسچۇ ئوقۇپ، مۇشۇنداق، ھەدىس كىتابلىرىدىن ياكى ئوقۇپ ياكى ئاڭلاپ، مۇشۇنداق ئالغان بولسا، ئۆزىگە، ئۆزلەشتۈرۈپ مۇشۇنداق قىلغان بولسا، ئالغان بولىدۇ. بۇ ئادەم مانا بىر نېسىپ بىلەن، ھەز دېگەن نېمە؟ نېسىپ. ۋاپىر دېگەن كامىل. ئۇ ئادەم ئالغان بولدى شۇ ئىلىمنى كامىل بىر نېسىپ بىلەن. يەنى كامىل ئۇ ئادەمنىڭ نېسىپىكى، نېسىپ دېگەن نېمە؟ ئۇنىڭكى ھەققى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم شۇ پەيغەمبەرنىڭكى ئاشۇ ئىلمىنى مانا ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئەھلى ئىلمىنىڭ ئۆزى، پەيغەمبەردىن ئالغان ۋاقتى ئۆزىدە كامىل، مۇكەممەل قىلىپ نېمە قىلغان بولىدۇ؟ ئالغان بولىدۇ. قانداقكى، ۋارىسنىڭكى ئۆزى، مىراس قالدۇرغان ئادەمدىن، ئۆزىنىڭكى ھەققى بولغان نەرسىنى تولۇق ئالغاندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھلى بولغان ئادەملەرنىڭ ئۆزىمۇ، پەيغەمبەردىن ئىلمىنى نېمە قىلغان بولىدۇ؟ تولۇق ئالغان بولىدۇ. تولۇق ئالغان بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىلىمنىڭ ئۆزى تولۇق ئالغان بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئىلىمنىڭ ئۆزى رەسمىي پەيغەمبەرلەرگە ۋارىسچۇ بولغان بولىدۇ. ئەمما يېرىم ياتا تولۇق بىر شەكىلدە، يەنى تولۇق دېگەن نېمە؟ كامىل، مۇكەممەل. بۇ ئىلىمنىڭكى يەنە ناقىس، كامىل، مۇكەممەل، مۇنداق ھەر خىل شەكىلدە ئىلىم بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەھلى ئىلىم بولغان ئادەم، يەنى پەيغەمبەرنىڭ ۋارىسى بولغان ئادەم ئاشۇنداقچۇ بولۇشى كېرەك. ئۇنى ئالغان ۋاقتىدا ھەدىسنى بىلدىم ۋە دىننى بىلدىم دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئاندا مۇندا ئۇ بۇنى ئەمەس. ئالغان ۋاقتىڭىزدا كامىل، مۇكەممەل ئىلىم. ئاندىن كېيىن سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەرنىڭ نېمىسى بولىسىز؟ ۋارىسىچۇ بولىسىز دەيدۇ ئەمدى. بولمىسا ئوقۇدۇم دەپ، نامازنىڭ تاھارىتىنى، نامازنىڭكى تاھارەت ماۋۇ، ناماز ئوقۇش مانا دەپ ئوقۇپ قويۇش پارچە-پارچە. بۇ، ئۇ نېمە بولمايدۇ؟ ئۇ پەيغەمبەرگە ۋارىس بولمايدۇ. ئۇ تولۇق بىر شەكىلدە قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە قانداقكى مانا دىننى مانا ئاللا تائالا ئۇ زاتقا مانا كامىل قىلىپ، مۇكەممەل قىلىپ، «ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم» دېگەن ئايەت چۈشكەن قەدەر، مانا شۇنى ئۇنى كامىل قىلغاندىكى سىز ئۇنى ئومۇميۈزلۈك پۈتۈن بولغان ئىلىمنى سىز شۇنداقچۇ ئالدىڭىز. ئۇنداق بولغاندا سىز مۇشۇنداق ئوقۇغان ۋاقتىڭىزدا دىندا مۇشۇنداقچۇ ئوقۇڭ. يېرىم ياتا، ئۇنداق كەمتۈك، ئاندا-مۇندا ئوقۇپ ئۇنداقچۇ قىلىپ قويماڭ. ئەسلى دىنىي ئىلىم مۇشۇ كامىل، مۇكەممەل، تولۇق بىر شەكىلدە بىلىش ۋە چۈشىنىشنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئىلىم ئىلىم بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىلىم مەنپەئەت قىلىدۇ. بولمىسا شۇ، چالىپ قالسا، يېرىم قالسا، ئۇ مەنپەئەت قىلماي زەرەر قىلىدۇ. يەنە ۋە بىر ئادىمىكى، ماڭغان بولسا، ئۇ ئادەم بىر يولدا مېڭىپتۇ. كى تەلەپ قىلىدۇ بۇ ئادەم شۇ يول بىلەن نېمىنى؟ ئىلىمنى. شۇ يولدا بىر ئىلىمنى نېمە قىلىدىكەن؟ تەلەپ قىلىدىغان بىر يولدا مېڭىپتۇ. ئەمدى بۇ يەردە سەلەكە دېگەن ماڭدى، ھېسسىي دېگەن نەرسە بولىدۇ. ئەمدى تەرىقە دېگەن نېمە؟ ئۇمۇ يول. مۇنداق كۆزىمىز كۆرىدىغان تۈپتۈز يەنى. بۇ بىر ھېسسىي بولغان نەرسە. بۇ يەردە ھېسسىي بولغان نەرسىگە بىر ئادەمنىڭكى ئىرادە قىلىپ، مەن ئوقۇيمەن دەپ، ئاشۇ ئىرادە قىلىپ، ئىرادىسى كەسكىن بولغان ھەم ئىلىم ئوقۇيمەن دەپ ماڭغان، يەنى يۈزلىنىپ، يەنى ئەمەلىيەت يولدا مۇنداق ماڭمىسىمۇ، شۇنداق ھەرىكەت قىلغانلىقنىڭكى ئۆزىنى بۇ مەنىۋى، بۇنى ھېسسىي نەرسىگە نېمە قىلىۋاتىدۇ؟ ئوخشىتىۋاتىدۇ. ئەمدى قانداقكى بۇ يەردە ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ نېمە؟ يەنى قانداقكى بىر ئادەم تۈز يولنى تېپىپ ماڭغان بولسا، ئۆزى شۇ يولدىن كۆزلىمەكچى بولغان نىشان ۋە مەقسەتكە نېمە قىلدى؟ يېتىدى. يېتىتى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم مۇشۇ ئىلىم ئوقۇيمەن دەپ، ئوقۇشتىكى غايە مەقسىتى بار. مانا شۇنى كۆزلەپ مۇشۇ ئىلىم ئوقۇش نېمىسى قىلىۋاتقان بولسا، مەقسەتكە نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. بۇ ئىككىسىنىڭكى بۇ ئېتىبارى بىلەن نېمە بولدى؟ ۋەجھى شەبەھ، مۇشەببەھ، مۇشەببەھ بىھىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ بۇ يەردە چىققان بولدى. ئەمدى بىر ئادەم ئىلىم ئوقۇيمەن دەپ بىر يولدىچۇ مېڭىپتۇ. بۇ يەردە ئەمدى ئىللاكى ئىلىم تەلەپ قىلغان ئادەم يولدا مۇنداق تۈپتۈز يولدا مېڭىش دېگەن گەپ ئەمەس، يەنى، ماڭماي تۇرۇپ، ئەنە جايىمىزدا تۇرۇپ ھازىر ئوقۇۋاتىمىزغۇ، ئەنە. يەنى مۇشۇنداق، يەنى ئوقۇيمەن دەپ ھەرىكەت، نىيەت قىلىپ مۇشۇنداق قىلسا دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مۇشۇنداق قىلسا، مانا ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ ئاللا تائالا شۇ ئادەم ئۈچۈن جەننەتكە يېتىدىغان يولنى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى ۋە شۇنىڭ بابىدۇر. ۋە شۇنىڭكى بابىدۇركى دېگەن گەپ ئاشۇ ئەننىگە ئەتىپ قىلساق، ئۇ چاغىمىزدا ئەل ئىلمىغا ئەتىپ بولغان بولىدۇ ياكى شۇنىڭكى باب دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ تەرجىمە بابنىڭكى ئۆزىدە بۇ يەردە كەلتۈردى. ئەمما بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىپتىكەن، رىۋايەت قىپتىكەن لېكىن. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ كىتابىدا مۇتتەسىل، يەنى مەۋسۇل، يەنى ئۇلانغان ھالەت، سەنىدى، ھەددەسنا، ھەددەسنا دېگەن بۇ رىۋايەت قىلماپتىكەن. نېمىشقا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭكى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىيلارنىڭكى قويغان شەرتنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى شەرتكە توشمىغان گەپ. ياكى بولمايدۇ، بولمىغان گەپ ياكى باشقىسى بىر سەۋەب بار. شۇڭا بۇنى تەلىق شەكىلدە تەرجىمە بابنىڭكى ئىچىگە كىرگۈزۈپ مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنى يېزىپتۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم بىر ئىلىم تەلەپ قىلىدىغان بىر يولنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ؟ مېڭىپتۇ. يەنى بۇ يەردە تەنۋىن كەلتۈرۈشنىڭكى ئۆزى نەكىرە قىلىپ، يەنى ئىلمەن دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇنداق كەلتۈرۈشى، يەنى نېمە؟ بۇ تەرىق ھەم ئىلمەننىڭ ئۆزىنىڭ ئىككىسى نەكىرە كەلتۈرۈشى، يەنى بىر ئادەم ئىلىم ئوقۇيمەن دەپ، بىردە بىر ئىلىم، ئىلىمنىڭ تۈرى جىق، قانداق بىر، يەنى پىقھىي ئىلمى، ئۇ ئىلىم، بۇ ئىلىم دەيمىز يا، قانداقلىكىن بولمىسۇن، مۇشۇ ئىلىمنىڭكى ئۆزىنى، يا سەرپ ياكى نەھۋى دەيلى. مانا مۇشۇنداق ئىلىمنىڭكى ئۆزىنى مانا ئوقۇغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە بىردە بىر يول مېڭىپتۇ. يەنى ئۇ ئىلىمنى ئوقۇيمەن دەپ ماڭىدىغان يولنىڭ تۈرى جىق. بىر ئادەم ھەر خىل ماڭىدۇ. مەن نىيەت قىلىپ ماڭىدۇ، ئۇنىڭكى ھەر خىل. مۇشۇنداق. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنى ئاللا تائالا جەننەتكە يەتكۈزىدىغان يولنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاسانلاشتۇردى. چۈنكى جەننەتكە يەتكۈزىدىغان مانا ئىلىم دېگەن مۇشۇنداق كاتتا. مانا جەننەت دېگەنچۇ ئۇ دۇنيادا بولىدۇ. ئۇ دۇنيادا بولغاندىكىن، ما دۇنيادا شۇ دۇنياغا بارغان ۋاقتىدا جەننەتكە كىرىدىغان ئەمەلچۇ قىلىش كېرەك. بۇ ئەمەل ئۈچۈن مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىدىمۇ يەنە ئىلىم مۇقەددەم بولدى. ئانداق بولغاندىكىن ئىلىم ھەر قانداق سۆز ھەرىكەتتىن نېمە بولىدىكەن؟ مۇقەددەمچۇ بولىدىكەن. ئەمدى يەنە بىر ئادەم، يەنە بىرسى كەلگەندىكىن، بۇ قانداق قىلىپ جەننەتنىڭ يولىنى ئاسانلاشتۇرىدۇ دېسە، چۈنكى ئىلىم دېگەن نەرسىنىڭ ئۆزى ھەر قانداق نەرسىنىڭكى قانداق، قانداق ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بىلدۈرىدۇ. ئۇ ئادەم، مانا جەننەت دېگەن مانداق جاي ئىكەن، ئانداق جاي ئىكەن، مانداق جاي ئىكەن دېگەندىكىن، بۇنى بۇ ئادەم بىلگەندىكىن ھەم ئۆگەنگەندىكىن، مانا ئاللا تائالا مانا ھېچقانداق ئۇ يەرگە كىرگەن ۋاقىتتا ئۆلۈش يوق. ئۇ يەردە پەقەتلا، ئۇ يەردە راھەتلىنىش بار، ھۇزۇرلىنىش بار. ئۇ يەردە مانا ئۇخلاش يوق، تەرەت قىلىش يوق، ئىشلەش يوق. مانا ئۇ ئادەم كۆڭلى كۆچۈرۈپ بولغۇچە ھەممە نەرسە تەييار بولىدۇ دېگەندىكىن، بۇ ئادەم بۇنى بىلدى. بىلگەندىكىن روھىغا بۇ سىڭدى. سىڭگەندىكىن، مانا بۇ ئادەم ئۇنى بىلىپ شۇ قىلغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەمگە مانا شۇنىڭغا ئاپىرىدىغان ئەمەللەرنىڭ ئۆزى ناھايىتى بەك نېمە قىلىدۇ؟ ئاسان بولىدۇ. مۇشۇ ئىنسانلارنىڭكى بىر ئىشنى قىلغىلى ئۇنىماي، ئۇنىڭغا ناھايىتى سەل قارىشى، ئۇنىڭكى نەتىجىچۇ قازىنالماسلىقنىڭ ئۆزى. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئادەم شۇ ئىشنىڭكى ئۆزىنى بىلمەيدۇ. يەنى جاھىل، شۇ نادان. بىلمىگەنلىكتىن ئۇ ئادەمگە ئۇ ئىش نېمە كېلىدۇ؟ ئېغىر كېلىدۇ. مەسىلەن، ناماز، زاكات ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىمىزنىڭ ئەھكامى دېسەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزى، شۇ نامازنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا ئۇنىڭ ئورنى قانداق؟ مانا بۇنى بىلمىگەندىكىن، ئۇنى ئوقۇمىغان ئادەمگە قارىتا، مانا ئاللا تائالا قانداق مانا ئازاب ئوقۇبەتنى قىلىدىغانلىقى، مانا ئۇ ئادەم قانداق ئىشنى بىلىدىغانلىقىنى بىلمىگەندىكىن، شۇ نامازنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئادەتتىكىدەك، ئۇنى تۆۋەن بىر ئىشتەك، ئۇنىڭغا ھېچقانداق ئەھمىيەت بەرمەسلىكى ئۆزىچۇ، مانا مۇشۇنىڭ ئىبارەت. شۇنىڭدەك، مانا ئىنسانلارنىڭكى مۇشۇنداق گۇناھ مەسىيەتنىڭكى كۆپ قىلىپ كېتىشى، مانا ياخشى ئىشنىڭكى ئۆزىنى ئاز قىلىشى ياكى قىلماسلىقى، قىسمى بەك ئاز قىلىشنىڭكى سەۋەبى، مانا بۇ ئادەملەرنىڭكى شۇ نەرسە، شۇ ئىلىم، شۇ ئىشلارغا بولغان ئىلمىنىڭ شۇ بولماسلىقى. بىزنىڭكى ھەر قانداق مانا مۇشۇ دۇنيادىكى ئىشلىرىمىزنى قايىل قارايلى، مۇستەقىللىق ۋە ھاكازا بىر ئىشلار دەيلى. مانا مۇشۇ ئىشنىڭكى ئاساسىنىڭكى ئۆزى ئاغزى چىققان بىلەن بۇنى بىلمەيۋاتقان گەپ. ئەگەر ئەمدى بۇنى بىلمەيۋاتقان گەپ، بىلمىگەندىكىن ئاندىكىن بۇنىڭغا قارىتا ھەرىكەتچۇ بولمايۋاتقان گەپ. ھەرىكەت بولمىغاندىكىن ئۇنىڭغا قارىتا ئىشچۇ بولمايدىغان گەپ. ئادەم يوق. بولۇۋاتقان گەپ. ئەگەر ھازىر ئەمدى بىر قەدەر بولدى، ئەمدى چەت ئەلگە چىققاندىن كېيىن چەت ئەلدىكى مۇھاجىر قېرىنداشلىرىمىز، بۇ يەردە نېمە قىلدۇق؟ دۆلەت، ۋەتەن دېگەنلىكىنى بىلىپ قالدۇق. بولمىسا بۇنىڭ ئالدىدا بىلدۇقما؟ ھېچكىم كەلمەيتتى، ھېچكىم كارى يوق. مەلۇم دەرىجىدىكى ئىنسانلار شۇ ئىشنى قىلىمىز دەپ ئۇ يەردە بىلگەندىن كېيىن ئۇنى قىلدى. ھازىرچۇ ھەممىسى، ھازىر شۇ بولمىسا بولمايدىكەن دەپ ئۇ يەرگە بېرىپ سوقۇلۇپ، بۇ يەرگە بېرىپ خارلىنىپ، ئۇ يەرگە بېرىپ بىر ئىشنى قىلالماي، داۋاملىق ئىشنىڭكى ئالدىغا، دۇنيالىق ئىشنىڭكى ئالدىغا بىر خىل توسالغۇ چىققان بولغاندىن كېيىن، ھە، ئۆزىمىزنىڭ بولسا مۇنداق بولىدىكەن ئەمەسمۇ؟ بىزنىڭمۇ مۇشۇ مىللەتتەك، مۇشۇ خەلقتەك يېرىمىز، زېمىنىمىز، ماكانىمىز، ۋەتىنىمىز، دۆلىتىمىز بولسا، بىزمۇ مۇشۇنداق راھەت ياشايدىكەنمىز دەپ ئاندىن ئۇقۇپ، ئەمدى ئىشنىڭ ھەممىسى قولدىن كەتكەندىن كېيىن، ئىمكان بولمىغاندىن كېيىن، ئەمدى ۋار، ۋار، ۋار قىلىپ شۇ ۋارقىراۋاتىدۇ. بۇ ئىلىم دېگەن شۇ مۇشۇنداق نەرسە. جاھىل دېگەن نېمە؟ ئۇ ئەڭ خەتەر. مېنىڭ نادانلىق ۋە بىلىمسىزلىك دېگەن ئىنسانغا ئەڭ ئەشەددىي دۈشمەن بۇ. بۇ ئىنسانغا پالاكەت ئېلىپ كېلىدىغان ئاساسىي ئىشنىڭكى مەنبەئى. مانا مۇشۇ پۈتۈن خاتالىق، پۈتۈن دەيلى ئەمدى، يەنى ئاساس، يەنى خاتالىق ئاساس مۇشۇنداق يامان ئىشنىڭكى، يامان كۈنلەرنىڭكى ئۆزىگە بۇ ئادەمنىڭ چۈشۈپ قېلىشنىڭكى ئۆزى نادانلىقتىن بولغان. ئەگەر ئادەتتە بىزمۇ بۇرۇندىن تارتىپ، ئەسلىدىن تارتىپ بۇنى بىلگەن بولساق، ھەممىمىز ئورتاق ھالەتتە ھازىرقىدەك مانا، يەنى ھازىرقى ھەممىسى ئەمەس، ئەمدى 20-30% بولسىمۇ، شۇنىڭدەك بىر ۋەتەننىڭ ئىچىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھالەتتە بولغان بولساق، يا 15 يىل ياكى 50-60 يىلنىڭكى ئالدىدىكىدەك چۈشەنچىمىز، ئالدىدىكى چۈشەنچىمىز ئاشتاق بولغان بولسا، ئاللىماقاچان بىزمۇچۇ بولدۇق. مانا مۇشۇ نادانلىق، مۇشۇ مانا ئىلىمسىزلىك بىزنى مۇشۇ كۈنگىچە كۆتۈرۈپ ئەكەلدى. ۋە يەنە دېدى، ئاللا جەللە زىكرۇ. يەنە دېدى، ئاللانىڭكى زىكرى ئالىي بولغان زات، «إنما يخشى الله من عباده العلماء» دەپ، مانا، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشتاقچۇ دېدى، دېدى. جەزمەن ئاللادىن ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭكى ئىچىدىكى ئۆلىمالارلا نېمە قىلىدۇ؟ قورقىدۇ. بۇلىلا نېمە قىلىدۇ دەيدۇ؟ مانا ئاللا تائالا مانا مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئۇنى قورقىدۇ دەپ، مۇشتاق گەپنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە، دېدى ئاللا تائالا، بۇ يەردە ئەمدى، وقال الله تعالى، وقال جل ذكره دېگەن لقول الله دېگەنگە، ئەتىپ دەيمىز. يەنە ئىلىمنىڭكى ئۆزى سۆز ۋە ئەمەلنىڭ ئالدىدا بولىدۇ. نېمىشقا؟ ئاللا تائالا مۇنداقچۇ دېگەن. دېگەنلىكى ئۈچۈن. ئاللا تائالا نېمە دېگەن؟ مۇشۇ بەندىلەرنىڭكى ئىچىدىن، ئاللادىن قورقىدىغان ئەڭ لايىق كىشى كىملەر؟ ئەھلى ئىلمى دېدى. يەنى ئىلىم بار كىشى دېدى. ئەمدى قورقۇشتىن ئىبارەت بولغان بۇ ئەمەلنىڭكى ئۆزى نەدىن كېلىدىكەن؟ ئىلىمدىن كېلىدىكەن. يەنى ئۆلىمالارچۇ بىلىدىكەن. يەنى ئەھلى ئىلىم بولغان ئادەم مەن ئاللادىن نېمە قىلىدۇ؟ بەكچۇ قورقىدۇ. دېدى، دېدى. ئەمدى بۇ يەردە، «إنما يخشى الله من عباده العلماء». بۇ يەردە ئەمدى، «من عباده العلماء» دېگەن گەپنىڭ ئۆزىدە مىن تەبئىز دېسەكمۇ بولىدۇ. يەنى ئاللادىن قورقىدىغان كىشى، ئاللانىڭ بەندىلىرىنىڭ بەزىسىكى ئۇ نېمە؟ ئەھلى ئىلىم بولغان كىشى. بەزى، ھەممىسى ئەمەس. چۈنكى ھەممىسى ئەمەسلىكنىڭكى ئۆزىدە جىق ئادەم، يەنى ھەممىسى شۇ ئاللادىن قورقمايدىغان ئىشنى. چۈنكى قورقمايدۇ دېگەن گەپ، ئەنە شۇ بىلمىگەندىكىن ئاللانىڭ ئازاب ئوقۇبەت، دوزاخ، ئۇنىڭدا ئازاب ئوقۇبەت ئەكېلىدىغان بۇنى بىلمىگەندىكىن، شۇڭا ئۇلار قانداق قىلىدۇ ئۇنى؟ مانا خاتا ئىشنىچۇ قىلىدۇ. ئەمما ئۇ ئازاب مانداق بولىدۇ، خاتا، ما ھارام، ما گۇناھ دېگەن گەپنىڭ ئۆزىنى بىلگەندىكىن، ئۇنى كىم بىلىدۇ؟ ئۆلىمالار بىلىدۇ. شۇڭا بۇ ئۆلىمالار دېگەن ئاز بىر كىشىلەر بولىدۇ، يەنى بەزى، دېگىنىمىزچۇ شۇ. بۇ يەردە ئۆزىدە ئەگەر ئۇنى بايان ئۈچۈن دېمەس، تەبئىز ئۈچۈن دېمەي، بايان دېسەكمۇ ئۇمۇچۇ بولىدۇ. يەنى جەزمەن ئاللا تائالانىڭكى، ئاللا تائالادىن ئۆلىمالار نېمە قىلىدۇ؟ مانا قورقىدۇكى، پەقەت ئۆلىمالار قورقىدۇكى، ئۇلار كىم ئىدى؟ ئاللانىڭ بەندىلىرى ئىدى. ئاللانىڭ ھەقىقىي بەندىلىرى بولغان ئەھلى ئىلمىنىڭكى ئۆزى بۇ ئاللادىن بەك قورقىدۇچۇ دەيمىز. ئەمدى بۇنىڭكى پايدىسى، يەنى ئەھلى ئىلمىنىڭ ئۆزى ئەھلى ئىلىم بولۇشتا، بۇ بايان دېيىشىمىزنىڭ ئۆزى، ئۇ نېمە؟ ئاللانىڭ قۇلى. ئۇ مۇتەكەببىر، مەن ئىلىم بولۇپ كەتتىم، مېنىڭ ئالىم بولۇپ كەتتىم دەپ، ئۇ ئۆزىنى چوڭ تۇتۇپ، شەيتاندەك، ئۇنداقچۇ قىلمايدىغان نېمىلەر كىشىلەر، بۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالادىن پەقەت ئۆلىمالار قورقىدۇ دېگەن، يەنى ئاللا تائالانىڭكى قانداق بىر ئەمر پەرماننى قىلماي قېلىپ قالسا ياكى توسقان ئىشنى قىلىپ قالسا، بۇنىڭغا ئاقىۋەتتە كېلىدىغان ئازاب، ئوقۇبەت ۋە مۇسىبەت، قىيىنچىلىقلارنىڭكى ئۆزىنى كىم بىلىدۇ؟ ئۆلىمالار بىلىدۇ. ئۆلىمالار بىلگەندىكىن بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنى ئەمەل قىلىدۇ. مانا داۋاملىق قۇرئان نېمە دەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ دەپچۇ قىلىدۇ بۇنى. ئەگەر بۇنى بىلمىگەن ئادەملەرچۇ؟ بىلمىگەن ئادەم بولسا قىلىۋېرىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ئايەتنىڭكى ئۆزىدىمۇ ئالدى بىلەن نېمە لازىمكەن؟ مانا ئىلىم لازىمكەن. ئىلىم لازىم بولۇپ، شۇڭا ئۇلار ئىمان ئېيتىدۇ، ناماز ئوقۇيدۇ ۋە ھاكازا شۇ ئىشنى قىلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ۋە يەنە دېدى ئاللا تائالا، «وما يعقلها إلا العالمون» دېدى. ۋە ئەقىلگە ئالالمايدۇ. بۇ يۇقىرىقى دېيىلگەن مىساللارنى ئەقىلگە ئېلىپ بىلالمايدۇ، پەقەت ئالىملار بىلىدۇ. يەنى يۇقىرىدا ما ئايەتنىڭكى بېشىدا ئاللا تائالا مانا بىر مۇنچە ئايەتلەرنى، ناھايىتى مۇھىم ئىشلارنى بۇ يەردە ئۈچۈن دېدى. دەپ بۇنى بىلىدىغان كىشىلەرنىڭ ئۆزى ھەممىسى ئەمەس، پەقەتلا ئەھلى ئىلىم بولغان، مانا، ھەقىقىي دىندا ئوقۇغان، دىنىي ئىلىمنى رەسمىي بىلگەن، تەقۋا، مۇتتەقى، ۋەرە بولغان كىشىلەرنىڭكى ئۆزىچۇ، بۇنى نېمە قىلىپ بىلالايدۇ. ئۇنىڭدىن باشقا كىشى بىلالمايدۇ. چۈنكى ئۇلار بىلگەندىن كېيىن، مانا، تەقۋا، مۇتتەقى، ۋەرە، ئۇنىڭدىن باشقا ھارام، بۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. مانا قىلمىغاندىن كېيىن، دېمەك، مانا مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى، مانا مۇشۇ ھېلىقى ھارام ئىشنى قىلماسلىق، ھالال ئىشنى قىلىش، ساۋاب ئىشنى، گۇناھ بولغان ئىشنى ساقلىنىش، مانا جەننەتكە ئەكىرىدىغان ئىشنى قىلىشنىڭ ھەممىسىنى بۇ ئالدى بىلەن بۇنى بىلدى. بىلىپ تۇرۇپ شۇ ئىشقا شۇ ئېرىشتى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەلدىن بۇرۇن، سۆزدىن بۇرۇن نېمە كېرەككەن؟ ئىلىم كېرەككەن. ئىلىم دېگەن مۇشۇنداق كاتتا چوڭ نەرسە دەيدۇ ئەمدى. ۋە يەنە دېدى ئاللا تائالا، «وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير» دېدى. دەيدىلەر ئۇلار قىيامەتتە، ئەگەر پەرزەن بولغان بولساق ئىدۇق، ئاڭلىغان ياكى ئەقىلگە ئالغان بولساق ئىدۇق، بولمايتتۇق بىز مانا دوزاخنىڭكى قىزىتىدىغان دوزاخنىڭكى ئىگىلىرىدىنچۇ بولمايتتۇق. ئەمدى دوزاخنىڭكى ئىگىلىرىدىن بولۇپ قېلىشقا سەۋەب نېمە بولدى؟ بىزدە ئەقىلگە ئالىدىغان، يەنى ئىلىمچۇ بولماي قېلىپ قالدى. دوزاخ قانداق ئىشنى قىلساق، دوزاخقا ئەكىرىپ قالىدۇ. بۇنىڭغا قارىتا ئىلمىمىزچۇ يوق بولۇپ قالدى. ھەم شۇ ئىلىمنى بىلدۈرىدىغان بىر نەرسە بار، ئۇ نېمە؟ ئاڭلاپ بىلىش. بۇنىڭغا ھەم نېمە قىلمىدۇق؟ مانا بۇنىڭ ئۈچۈن قۇلاق سالمىدۇق. مانا مۇشۇ ئىككى ئىش بولۇپ قالغانلىقتىن، دەيدىكى كاپىرلار، بىز نېمە قىلدۇق؟ دوزاخقا كىرىپ، مۇشۇ يەردە قىينىلىپچۇ تۇرۇۋاتىمىز، دەپ دەرد-پەرياد ئېيتىپ مۇشتاقچۇ تۇرىدۇ، دېدى. يەنى دېمەك، مانا ئىلىم دېگەن مۇشتاق نەرسە. ئىلىم بىر ئادەمنىڭكى دوزاخقا كىرىش كىرمەسلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئىلىم دېگەن مۇشتاق نېمە ئۇ؟ مۇھىم نەرسە. مانا بۇ كاپىرلارنىڭكى دوزاخقا كىرىپ قېلىشىدىكى سەۋەبى، ئۇلارنىڭكى بۇرۇن ئىلمىنى، مانا دوزاخقا كىرىشنىڭكى سەۋەبىنى، قاۋۇ ئەمەس، بۇنى بىلمىگەنلىكتىن شۇ بولۇپ قالدى. بۇنىڭغا قارىتا بۇ كاپىرلار ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا، دوزاخنىڭ ئىچىگە كىرگەن ۋاقتىدا بۇنداق پۇشماننىچۇ قىلدى. يەنى دېمەك، ئىلىم دېگەن مۇشۇنداق نېمە نەرسە؟ مۇھىم نەرسە. مانا مۇشۇنداق مۇھىم نەرسە بولغانلىقتىن، بىزنىڭكى ھازىر مۇستەملىكە بولۇپ، مانا مۇشۇ تېرىقتەك ئەتراپىغا چېچىلىپ، خانىۋەيران بولۇشىمىزنىڭكى ئۆزى. مانا ھازىر بىلدۇق. ھازىر بىلىپ، ئاندىن كېيىن نېمە دېدۇق؟ ۋاي، ئىست. بىز ئاشۇ يەردە ئاشۇ ئوقۇپ، ئاشۇ نېمە دېسە، شۇ ئىلىم بويىچە ئوقۇپ، ھەممىمىز كەڭ دائىرىدە مۇشۇنداق ئۇنى بىلىپ، ئاشۇنداق قىلغان بولساق، بىز مۇشۇنداق كۈندە بولمايمىز، بولمايتتۇق دەپ، مانا ھەممىمىز دېگەندەك مۇشۇنداقچۇ قاقشايمىز. بۇرۇن بىلمەپتۇق، ۋاي نېمە قىلماپتۇق دەپ. ئاندىن كېيىن بۇ يەرگە چىققاندىن كېيىن ئۇ يەردە سوقۇلۇپ، بۇ يەردە دۆلەت ۋە ھاكازا، ئاندىن كېيىن، ماكان، ۋەتەن دېگەن گەپنى بىلگەندىن كېيىن ئۆيدە تۇرساق يەر يوق، تۇغقان يوق، نېمە يوق، ھە، دەپ، ئاندىن كېيىن، بۇرنىمىزغا تازا يېگەندىن كېيىن ئاندىن كېيىن بىلدۇق. ئەسلى ئىلىم بۇرۇن بىلگەن بولسىڭىز، سىز بۇ كۈنگىچە قالمايتتىڭىز. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەمنىڭكى قانداق بولۇشى، مانا بەختلىك بولامدۇ، مانا بەختسىز بولامدۇ، بۇ ئادەمنىڭكى شۇ بولۇشتىكى سەۋەبى نېمىكەن؟ ئىلىمكەن. بولۇپمۇ نېمە؟ دىنىي ئىلىم. دىنىي ئىلىم. نېمە ئۈچۈن دىنىي ئىلىم دەيمىز؟ چۈنكى دىنىي ئىلىمنى نەچچە قاتار دېيىلدى. چۈنكى دىنىي ئىلىم بىر ئادەمنىكى بۇ ھاياتتا قانداق بىر تۇرمۇش كۆرسىتىدىغان، تۇرمۇش كۆچۈرىدىغانلىققا ۋە ئۇ ئادەمنىكى ھاياتى قانداق بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئىلىم ئۆگىتىدۇ. دىنىي ئىلىم ئۆگىتىدۇ. ما توغرا، ما خاتا، ما ھەقىقەت، ما باتىل، ما سەپسەتە دېگەن گەپنىكى ئۆزىنى بۇ نېمە ئۆگىتىدۇ؟ دىنىي ئىلىم ئۆگىتىدۇ. ئەگەر دىنىي ئىلىمدىن باشقا ئىلىم ئۆگىتەمدۇ؟ باشقا ئىلىم دېمەسە، پەننىي ئىلىم دەيلى، ماتېماتىكا، تەبىئىي پەن، زادى ئۇ ئۆگەتمەيدىغۇ. ئۇنىڭدىن باشقا ئىجتىمائىي پەن دەيلى. ئىجتىمائىي پەننىكى ئۆزى ھازىر ئوقۇۋاتتۇق، ئوقۇدۇق. مەسىلەن، ئوقۇدى ئەنە. نەچچە مىليونلىغان بالىلىرىمىز، ئەۋلادلىرىمىز ھەم نەچچە مىليونلىغان ئادەملەر شۇنداق ئوقۇدى. شۇ ئوقۇپ مەلۇم مۇددەتتە مۇشۇ دىنىي ئىلىمدىن ئىبارەت بولغان قۇرئان ۋە ھەدىسنىڭ ئىلمى ئۇ ئادەمگە ئاندىكى بىر يەردە ئاڭلاپ يا ئوقۇپ مۇنداق قىلىپ قالىدۇ، تەپەككۇر قىلىپ، ئىلىمنىكى ۋاسىتىسى بىلەن ئاندىكى بۇنىڭ ۋاسىتىسى بىلىدۇ. ئەمما شۇ پەننى ئىجتىمائىي پەن دەۋاتقان ئاشۇ پەنلەرنى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى، سىلەر ئۇيغۇر، مۇستەقىل بولۇڭلار، دۆلىتىڭ بار دېدىما؟ دېمىدى. دېمەك، ئۇ كىتابنى ئوقۇپ، ئۇنى بولمىدى. ئۇ كىتاب، ئۇ مەزمۇننىڭكى ئۆزىنى كېيىن ئاندىكى ئۇ يەر بۇ يەردىن ئاڭلاپ بۇنداقچە بىلىپ قالدى. بۇ نېمە قىلالمىدى؟ ئۇقالمىدى. شۇڭا ما دىنىمىزنىڭكى ئاساسىسى، مانا ھېچقانداق بىر ئادەمگە قۇل بولماسلىقنى، پەقەت ئاللانىڭكى قۇلچى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بىرىنچى بولۇپ. ھەممەڭ ئوخشاش ئادەم. بۇ يەردە دەپ ھەممىنى چۈشەندۈرگەن، بۇ يەردە دىنىي ئىلىمنى ئاساسچۇ قىلىدىغان گەپ. ئەمەلىيەتتە شۇ. ئەمما شۇڭا ما دىنىي ئىلىمنىڭكى ئاساسىي نېگىزى بولغان ئومۇميۈزلۈك بۇنداق قىلىشقا دۈشمەنلەرنىڭ ئۆزى نېمە ئۇ تۈپتىن قارشى. ئۇ يەردە ھەرگىزچۇ يول قويمايدۇ ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، ھەل يەستەۋىللەزىنە يەئلەمۇنە ۋەللەزىنە لا يەئلەمۇن. ئايا باراۋەر بولامدۇ؟ ئانداق بىر كىشىلەركى بىلدى ۋە ئانداق بىر كىشىكى بىلمىدى. بىلگەن كىشىلەر بىلمىگەن كىشى. بۇ يەردە ئەمدى يەئلەمۇنى بىلىپ بىز نېمە قىلىمىز ئۇنى؟ بىلىمىز. يەئلەمۇنىڭ ئۆزى پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولغاندىكىن پېئىل مۇتەئەددى دېگەن گەپ مەپئۇل كېلىدۇ. بۇنىڭغا مەپئۇلى يوق. مانا يەئلەمۇللەزىنە. ئەللەزىنە يەئلەمۇن ۋەللەزىنە لا يەئلەمۇن. ئەسلى ھۇم يا پالان ئىلىم يا پۇكۇنى دېمىدى. بۇ يەردە ئامچۇ قويدى. بۇ لازىم پېئىلنىڭ ئورنىغا نېمە قىلدى؟ چۈشتى. يەنى لازىم پېئىلنىڭ ئورنىغا چۈشتى دېگەن گەپ مەپئۇلى يوق. پېئىل پائىل بولىدۇ زادى. يەنى دېمەكچى بولغىنى ئىلىم بار ئادەم بىلەن ئىلىم يوق ئادەمنىڭ، مەيلى قانداق بىر نەرسە، ئىلىم مەلۇمات بولسۇن يا ئىلمىسى بولسۇن، شۇنى دېمەكچى. ئىلمىسى بار نەرسە ئادەم بىلەن ئىلمىسى يوق ئادەم باراۋەر بولامدۇ؟ مانا ئىلىمنىڭ مۇھىم ئىكەنلىكىدە شۇڭا، مانا ھەممە ئەمەلدىن بۇرۇن، سۆزدىن بۇرۇن دېگىنىمىز شۇ. ئاللا تائالا مۇشۇ ئايەتتە مۇشۇنداق دېدى. يەنى بىر ئادەمدە ئىلىم بولغان ئادەم بىلەن ئىلىمسىز ئادەم باراۋەر بولامدۇ دەپ ئاللا مانا بۇ ئىنسانلارنىڭكى تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ قىلغان بىر ئىقتىدار بولغاندىكىن، بۇنى قاراپ سوئالچۇ تاشلاۋاتىدۇ. بۇنى قاراپ ھەممە ئادەم دەيدىكى، ياق، باراۋەر بولمايدۇ. ئىلىم بار ئادەم، يەنى ئىلىمگە يۈرۈش قىلغان، ئىلىم ئوقۇغان مۇشۇنداق ئادەم بىلەن ئۇ جاھىل، نادان، ھېچنېمە بىلمەيدىغان، قاراڭغۇلۇقنىڭ ئىچىدە ياشىغان ئادەمنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. قانداقكى، مانا ھايۋان بىلەن ئادەم ئوخشىمىغاندەك. چۈنكى ھايۋان دېگەن نېمە؟ ئىلىمسىز، ھېچنېمە بىلمەيدۇ. نېمە قىلسا، ئەنە، بىز ئىشلىتىمىز. بىزنىڭ ئەتراپىمىزغا ئاللا تائالا مۇسەخخەر قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزى بىز قاراپ باقساق، بىزدىن نەچچە ھەسسە كۈچلۈك، نەچچە ھەسسە يوغان، ئاشۇ، مۇشۇنداق قىلىپ كۈچىمىز يەتمەيدۇ. شۇنى بىز نېمە ئارقىلىق بويسۇندۇرۇۋاتىمىز؟ بىزدىكى بولغان، ئۇنىڭدا ئىلىم بولمىغان، ئاش سەۋەبتىن ئاندىكى بۇلارنىچۇ بىزچۇ باشقۇرۇپ، مانا پايدىلىنىپچۇ قىلىۋاتىمىز. بۇ نېمىنىڭ نەتىجىسى؟ ئىلىمنىڭ نەتىجىسى. ئىلىمنىڭ نەتىجىسى. مانا ئىلىم بولماپتۇ. بۇنىڭكى پالاكىتى ھازىر كۆرۈۋاتىمىز، مۇشۇنداق دەرىجىگە ئەكەلدى. يەنە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئىرادە قىلسا، ئاللا تائالا ئۇ ئادەمگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، مانا پەقىھ قىلىدۇ ئاللا تائالا شۇ نېمىدە، شۇ ئادەمنىچۇ پەقىھ قىلىدۇ دېدى. ئەمدى بۇ ئىلىمنىڭكى ئۆزى، يەنى، بۇ ئىلىمنىڭ ئۆزى ياخشى دېدى. يەنى ئاللا تائالا بىر ئادەمگە بىر ياخشىلىقنى ئىرادە قىلسا دېگەن گەپ نېمە؟ ئىلىم. بۇ يەردە ئىلىم دېگەن دۇنيا ۋە ئاخىرەتتە ئەڭ ياخشى نەرسە. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان نېمە يوق؟ نەرسىچۇ يوق. شۇڭا بۇ يەردە خەيرنى زىكىر قىلىپ كۇل، ئۇنىڭ ئىچىدىكى جۈزئى بولغان ئىلىمنىچۇ ئىرادە قىلىش سەۋەبچۇ شۇ. چۈنكى ئىلىم، مانا ئاساسىي ياخشىلىقنىڭ ئاساسىي نېمىسى ئۇ؟ مەنبەسى. بۇ ئېتىبار بىلەن پۈتۈن ياخشىلىقنىڭكى ھەممىسى ئىلىم دېسەكمۇچۇ بولىدۇ دېگەن گەپ. چۈنكى ئىلىمنىڭكى قانداق ئىكەنلىكى، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىچۇ، بۇنىچۇ بىلىۋاتىمىز ئەمدى. ئانداق بولغاندىكىن، يەنى ئاللا تائالا بىر ئادەمگە ياخشىلىقنى ئىرادە قىپتۇ. يەنى ياخشىلىقنى ئىرادە قىپتىكى، بۇ ئادەم دۇنيا ۋە ئاخىرەتتە جاپا تارتمايدىغان، ئۆز ئىشىنى ئۆزى قىلالايدىغان، راھەت، پاراغەت، مۇشتاق ياشايدىغان، مۇشۇنداق بىر ئادەم بولسۇن، دەپ بۇنى ئاللا تائالا ئاشتاقچۇ ئىرادە قىپتۇ. ئىرادە قىلسا قانداق قىلىدۇ؟ مانا ئۇلار مۇتتەپىق، ئۇلار دېگەن، ئىتتىپاق بولسۇن، بىرلىك بولسۇن، دۆلىتى بولسۇن، ۋە ھاكازا ھەممىسى مۇشۇنداق ياخشىلىق شۇ ئەمدى. ئىلىمنى دېسەكمۇ. مۇشۇنداق قىلسا، ئاللا تائالا بۇ ئادەمنى دىندا چۈشىنىدىغان، فەقىھ، دىندا فەقىھ قىلىدۇ. بۇ يەردە ئالىم دېمىدى. چۈنكى ئالىم بىلەن فەقىھ ئىككىسىدىكى ئوتتۇرىسىدا پەرق بار. مانا، تۆۋەندە ھەم كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىلىم دېگەن، ئاللا تائالا بۇنى بىلىشكە لايىق بولغان بىر خىل نېمە بار؟ بىر قابىلىيەت بار. ئادەمنىڭكى مېڭىسىگە ئورۇنلاشتۇرغان قەلبىگە. بۇنى، بۇ ئادەم شۇنىڭكى كەسپىنى قىلىۋەرسە، بۇ ئادەمگە مەلۇمات بولىدۇ. قانداقكى، بىر ئادەم ئۈن ئالغۇ ۋە سۈن ئالغۇغا، بىر نەرسە قويۇپ، مۇنداق قاچىلىۋالغاندەك، ئۇنداق قاچىلىۋېلىش نېمىسى ھاپىزە قۇۋۋەتنىڭ ئىچىگە بار. بۇ ئىلىم مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ھاپىزە قۇۋۋەتكە ئىچىگە ئالغاندىن كېيىن بۇ نەرسىنى مانا ئىشلەپ، ئۇنى ئايزىگە، بۇنى مايزىگە دەپ، ئۇنى رەسمىي ھەرىكەتلەندۈرۈپ، مېڭىنىڭ ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلغان بولسا فەقىھ بولغان بولىدۇ، ھەرىكەتلەندۈرگەن بولىدۇ. بۇ نېمە؟ چۈشىنىش، پىكىر دېگەنچۇ مۇشۇ نەرسە بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر كىشىگە يا بىر كىشىلەرنىڭكى ئۆزىگە بىر ياخشىلىقنى ئىرادە قىلا، ياخشىلىقنى ئىرادە قىلماقچى بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى دىندا فەقىھ قىلغان گەپ. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىنى چۈشىنىدىغان، مانا جۈزئىي ئەھكام، كۈللىي ئەھكام، ئۇنىڭدىن باشقا ئۇسۇل، پۇرۇ دېگەن نەرسىنى چۈشىنىدىغان، ئۇنىڭكى ھېكمەت، ئۇنىڭكى سەۋەبى نېمە ئۈچۈن مۇنداق بولىدۇ دىنىمىزدا؟ نېمە ئۈچۈن ما نەرسە مۇنداق بولىدۇ دەپ گەپ، دەپ ئاشتاق نېمە قىلىدىغان؟ مانا مۇشۇنداق چۈشەنچە ئىنسانلارنى شۇ چىقىرىپ بېرىدۇ. چۈشەنچە ئىنسانلارنى چىقىرىپ بەرگەندىكى بۇ ئادەملەرنىڭ ئۆزى خەلقنى يېتەكلەپ مېڭىشنىڭكى ئۆزىدە رەسمىي توغرا داغدام يول بولغان بىر يۆنىلىشكە قاراپچۇ ئېلىپ ماڭىدۇ. مانا ئۇنىڭكى ئوتتۇرىسى ئىختىلاپ، بىر-بىرسى ئۇرۇش تالاش ئۇنداق قىلمايدىغان ھالەتچۇ ئەكېلىدىغان گەپ. مانا ئاجايىپ مەنپەئەتلىك نەرسە. ئەمما ئۇنداق قىلماي، چۈشەنچىگە ئىگە بولماي، مۇشۇ لېنتىدەك، ئۈن ئالغۇدەك بۇ ئادەم يادىۋېلىپ، شۇ قۇرئان، ھەدىس نېمە بولسا، ئەينەن مۇشۇنداق دەيمەن دېسە، ئۇ بىر پالاكەت. ئۇ بىر پالاكەت. ئۇ پالاكەت بولۇپ، ھازىرقى مانا بىزنىڭكى مۇشۇ ھالەتكە كېلىشىمىزنىڭكى، مۇشۇ ئەھۋالنىڭكى بىر سەۋەبىچۇ مۇشۇ. ھازىر دۇنيادا ئىسلام دۇنياسىدىكى خانىۋەيران بولۇشنىڭكى بىر سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئەھلى زاھىر ۋە ئەھلى تەكپىردىن ئىبارەت بولغان خاۋارىجلارنىڭكى مانا مۇشۇ گېپىنىڭكى سەۋەبىدىن ئۇ كاپىر، بۇ مۇسۇلمان دەپ ئايەت ۋە ھەدىسنى پارچىلاپ ئېلىپ ئۈزۈپلا، ئاندىن كېيىن مادەھ دەپ مۇشۇنداق ھۆكۈم قىلىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ بالايىئاپەتنىچۇ ئەكەلگەن گەپ. ۋە ئىننەمەل ئىلمۇ بىتتەئەللۇمى دەيدۇ ئىمام بۇخارىي. پەقەت ئىلىم بىلەن، ئىلىم دېگەن بىزنىڭكى دىنىي ئىلمىمىز ئۆگىنىش بىلەن بولىدۇ. مانا ناھايىتى مۇھىم. ئەمدى يۇقىرىدا زادى ھەر نەرسىدىن بۇرۇن ئىلىم بولىدىكەن. ئىلىمنىڭكى مەنپەئەتى مۇشۇنداق كاتتا ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇ ئىلىمنىڭكى ئۆزىنى، بۇ يەردە بۇ ئىلىم قانداق بولىدۇ ئۇنداق بولسا، ئاش ئىلىمنى بارلىققا كەلتۈرۈش ئۈچۈن جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇستاز تۇتۇپ ئوقۇشچۇ كېرەك. ئوقۇغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ ئىلىم شۇنداق مەنپەئەتلىك بولىدۇ. بولمىسىچۇ؟ ھازىرقىدەك ئۇستاز تۇتماي، ئۇنى ئۆگەنمەي، مانا ئوقۇشنىكى تەلىم ئۆگىنىش بىلەن بولىدۇ دېگەن، ئۆگىنىش دېگەن يولى بار، ئۇسۇلى بار، ئۇنىڭكى شەرتلىرى بار. مانا مۇشۇنداق ئوقۇغان بولسا، مانا بۇرۇنقى ئالىملاردەك، بۇرۇنقى كىشىلەردەك، ئاندىكى بۇ ئىلىم ئىلىم بولۇپ، ئاشۇنداق ئىشقىچۇ ۋۇجۇدقا كېلىدۇ. بولمىسىچۇ، مەن ئۇ بىر ئادەم ئۆگەنمەي، مۇشۇنداق ئاڭلاپ، ئۇ يەر بۇ يەردە چۇخچىلاپ، ئۇنداق، ئاشۇنداق، ئېلىۋالغان بولسا، ئاڭلىۋالغان بولسا، ئۇنى ئوقۇۋالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئىلىمنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ ئىلىمنىڭكى ئېلىش يولىچۇ ئەمەس. بۇنداق ئىلىم ئۇنىڭغا مەنپەئەتچۇ ئېلىپ كەلمەيدۇ. بىز كۆرۈۋاتىمىزغۇ ھازىر ئەمدى. مانا ئۇ گەپنىڭ ئۆزى ئۇ يەر بۇ يەردىن ئاڭلىنىپ، ئىككى يەرنىڭ ئۆزىدىن. بۇنىڭغا قارىتا مەن دىننى بىلىپ كەتتىم دەپ ئاغزى كەلگەنچە جۆيلۈپ، مۇشۇنداق قىلىۋاتقان ئادەملەرنىچۇ كۆرۈۋاتىمىز. بىزنىڭكى دىنىي ئىلمىمىز، بولۇپمۇ ھەدىس ئىلمىنىڭ ئۆزى تەسەلسۇل ۋە رىۋايەتتىن ئىبارەت بولغان، سەنەد ۋە ئىسنادتىن ئىبارەت بولغان، مانا نەچچە قاتار دېيىلدى. مانا مۇشۇ ئۇسۇلغا تايىنىدۇ. بىزنىڭكى بولۇپمۇ دىنىي ئىلمىمىزنىڭ ئۆزى، مانا بۇنىڭغا ئاساسەن نېمىگە قارىلىدۇ؟ تەسەلسۇلغا قارىلىدۇ. مانا ھازىرقى دەۋرىمىزدە بۇنداق بولمىسىمۇ، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇ 50-60 يىلنىڭكى ئالدىغىچە بۇ بارتى. مېنىڭ ئۇستازىم مانا پالانى، ئۇ ئۇستاز پالانى ئوقۇپ كەلگەن دەپ، مانا ئىجازەت بېرىپ، بۇنداق قەغەزدە ئۇنىڭ ئۇستاز ھەممىنى تەسەلسۇل يېزىپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا ئىجازەت قولىغا مۇشتاق قىلىتتى. بۇنىچۇ قىلغان. شۇنداق ئالغانلىچۇ بارتى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بىزدە بولغان مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋال سەۋەبىدىن بۇنداق ئىش بولالمىدى، ئەمما باشقا يەردىچۇ مۇشۇنداق بار. مانا مۇشۇنداق ئالغان ئىلىمنىڭكى ئۆزى رەسمىي مەنپەئەتلىك بولىدۇ. ئەگەر ئۇنداق بىر ئۇستازدىن، جانلىق بولغان بىر ئۇستازدىن ئالمىغان، يەنى ئالغان ۋاقتىدا تەقۋا مۇتتەقى بولغان ئادەمدىن ئالماي، مانا مۇشۇنداق قىلسا، مەسىلەن، ئىنتېرنېتتا ئۆگىنىۋالدى ياكى ئۇ يۇتۇب باركەن، ئۇ يەردە باركەن، بۇ يەردىكى ئۆزلۈكۈمدە ئۆگىنىۋالدىم دەپ، ما پەننىي ئىلىمگە ئاساسەن ئۇنداق قىلىپ ئاشۇنداق ئۆگەنگەن ئادەم ھازىر دۇنيادا ۋەيران قىلىۋاتىدۇ. بۇ نەدە نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىگە دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. مانا ئىمام بۇخارىي دەۋاتىدۇ بۇ يەردە. بىز دېگىنىمىز يوق. ۋە دېدى ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەگەر قويساڭلار سىلەر ئۆتكۈر قىلىچنىڭكى ئۆزىنى مانىغا. ۋە ئىشارەت قىلدى ئەبۇ زەر ئۆزىنىڭكى گەدىنىگە. ئۆزىنىڭ گەدىنىگە ئىشارەت قىلىپ، ما ئۆتكۈر قىلىچنىڭكى ئۆزىنى مېنىڭكى گەدىنىمگە مۇنداق قويساڭلار ئۆلتۈرىمەن دەپ. ئاندىن كېيىن گۇمان قىلسام، يەنى بىلسەم شۇنىكى جەزمەن، مەن يۈرگۈزىدىكەنمەن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان بىر سۆزنى شۇنىڭ ئالدىدىكى سىلەر ئىجازەت قىلسىلەر. يەنى سىلەر يۈرگۈزۈپ ئۆلتۈرۈشنىكى ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان بىر سۆزنى مەن دېۋالاي دەيدىغان بىر پۇرسەت بولغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيدۇ؟ لەئەنقەزتۇھا، لەئەنپەزتۇھا، مەن بۇ گەپنى دەيتتىم دەپ ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىلىمغا كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ دېگەن. يەنى ئۆلۈشتىن بۇرۇنمۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن نەرسە نېمە ئۇ؟ ئىلىم. ئانداق بولغاندىكىن بۇ ئىلىمنى مەن دېۋاتىتتىم دەپ، مانا ئەبۇ زەرمۇچۇ، يەنى ئۆلۈمدىن ئالدىدىمۇ يەنە ئىلىم كېرەك. شۇ ئىلىم بولغان ئەمەل بولىدۇ، ئەنە ئىلىم كېرەك دەپ مانا مۇشۇ گەپنى دەپچۇ دېگەن. يەنى ئەمەلدىن بۇرۇن ئىلىم كېرەكلىكىنى چۈشىنىپ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ گەپنى دېيىشى، ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شامدا تۇرىدىكەن ئەمدى. شامدا تۇرغاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوتتۇرىسىدا بۇ يەردە ئىختىلاپ چىقىدىكەن. بۇ ئىختىلاپنىڭكى ئاساس نېمىسى قاۋۇسى، الذين يكنزون الذهب والفضة دېگەن ئايەت توغرىسىدا چۈشىنىشلىك ئوخشىمايدىكەن. ئەبۇ زەر دەيدىكەن، بۇ يەردە ئالتۇن كۈمۈشنى كەنز قىلىپ بەرمىگەن ئادەملەرگە، بۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ، بۇنىڭغا دوزاختا كىرگۈزۈپ ئۇنى داغلايمىز دېگەن ئايەتنىڭ مەزمۇنى. شۇنداق ئايەت. بۇ يەردە كىشىلەرنىڭ ئۆزى، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭكى ھۆكمى ئەھلى كىتابقا خاس دەيدىكەن. ئەبۇ زەر دەيدىكەن، ياق، ئۇلارغا ھەم مۇشۇ بىز مۇسۇلمانلارغا خاس دېگەندىكى بۇ يەردە ئاندىن كېيىن ئىختىلاپ كېلىپ چىقىدىكەن. ئىختىلاپ كېلىپ چىقىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ شامدا تۇرماي، ئەبۇ زەرنىڭ تۇرغان شام دىيارىدا، پەلەستىن ئا تەرەپنىڭ ئۆزىدە شۇ ھىمستا تۇرامدۇ يا ھەلەبتە تۇرامدۇ، بۇ يەردە تۇرىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ يەردىن مەدىنەگە كۆچۈپ كېلىدىكەن. مەدىنەگە كېلىدىكەن. مەدىنەگە كەتكەندىن كېيىن، بۇ يەردە بۇ زاتنىڭ ئۆزى يەنە تۇرماي، ھەج مەۋسۇمىنىڭكى ئۆزىدە بۇ يەردە شۇ جەمرەتۇل ۋۇستا، يەنى ھەج ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ يەردە تۇرۇپ، قىلسا بۇ ئەتراپتا ئادەم كىرىپ، بۇ ئادەم پەتىۋا سورىغان قوپىدىكەن. شۇنداق جىق ئادەم ئولىشىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە گەپ سورايدىكەن. گەپ سورىغاندىكىن، ئاندىن كېيىن يەنە بىر ئادەم كېلىپ، يا ئابا زەر، سەن يەنە مۇشۇ يەردە كېلىپ، سەن مۇشۇ ئىشنى قىلىۋاتامسەن؟ دەيدىكەن. سەن مۇشۇنى سەن يەردە، مۇئاۋىيە مۇشۇنداق بۇيرۇق قىلىپ، سەن ئۇنى نېمە قىلساڭ بولمامدۇ؟ ئۇنى قىلماي سەن ما يەرگە كەلگەندىن كېيىن، سەن شۇنىڭ بىلەن يەنە مۇشۇ ھەققە پەتىۋا بېرىمەن دەپ مۇشۇنداق گەپنى تارقىتىپ مۇشۇنداق قىلىۋاتامسەن؟ دەپ شۇنداق دەيدىكەن. دېگەن ۋاقتىمىزدا ئەبۇ زەر دەيدىكەنكى، ئەگەر ھەرقايسى قىلىچنى مېنىڭ گەدىنىمگە تەڭلەپ، ئۇ چاغىڭىزدا مەن سېنى ئۆلتۈرۈۋاتىمەن دېسەڭمۇ، ئەگەر شۇ دېيىشنىڭكى ئالدىدا مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان بىر گەپنى دېيىش ئىمكانى بولسا، مەن ئۇنى دەيمەن، دەپ ئۆلۈپ كېتىمەن، دەپ مۇشۇ گەپنى دەپتىكەن. يەنى ساھابە دېگەن، مەن شۇڭا ساھابە بۇ. مەن مۇشۇ ئىلىمنى تارقىتىش كەلگەن ۋاقتى ئۆزىدە، مەن مۇشۇنداق ھەرىكەت قىلدى. مۇشۇ ھەرىكەت قىلدى. شۇڭا ئۇلار دۇنياغا خوجا بولغان. بىزچۇ ئوقۇغان ئىلىمغا ئاشۇنداق ئەمەل قىلىپ، ئاشۇنداق يايمىغانلىقىمىز ئۈچۈن بىز نېمە بولدۇق؟ خوجا ئەمەس، خار بولدۇق. ۋە دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كونۇ رەببانىيەينە دېگەن مۇشۇ رەببانىينىڭكى تەپسىرىدە ھۇكەما، فۇقاھا دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى كونۇ رەببانىيىنە دېگەن بۇ نېمە ئۇ؟ ئايەت. ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا دېدىكى، مۇئمىن مۇسۇلمانلارغا خىتاب قىلىپ، سىلەر رەببانىي بولۇڭلار دېدى. بۇ رەببانىي دېگەن نېمە؟ نېمە ئەمدى؟ رەببانىينىڭكى مەنىسى ئىمام، نېمە، ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى چۈشەنچىسىدە ھۆكەما، فۇقا دەيدۇ. يەنى ھۆكەما دېگەن نېمە ئۇ؟ ھۆكەما دېگەن ھەكىمنىڭ جەمئىسى، فۇقا دېگەن پەقىھنىڭ جەمئىسى. ھەكىم دېگەن كىم؟ ھەكىم دېگەن بىر نەرسىنىڭكى ئالدى-ئارقىنى، مانا رەسمىي ئويلاپ، ئۇنىڭكى پايدا-زىيانىنى ئالدىن ئالا ئۇقالايدىغان. مانا ئۇ ئادەمنىڭكى ئۇ ئىشنى قىلىش ۋاقتى ئۆزىدە يىراقنى كۆزلەپ، ئۇنىڭدىكى مەنپەئەت ۋە زەرەر نەرسىنى ئۆزىنى ئۇقۇپ، مانا مەنپەئەتلىك يولنى ۋە مەنپەئەتلىك ئىشلارنى ئۆزىنى مانا ئالدىن ئالا بىلىپ، تەجرىبىگە ئاساسەن ياكى نېمىگە ئاساسەن، ئاشۇنداق قىلغان كىشىلەرنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ھەكىم دەيمىز. يەنى بىر نەرسىنىڭ ئۆزىنى تېگىدىن، ماھىيىتىدىن بىلىدىغان، تېگىدىن چۈشىدىغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە؟ ھەكىم. ئەمما ئۇنىڭ يۈزەكىنى بىلىدىغان كىشىچۇ؟ يۈزەك كۆزى قۇلىقى ئاڭلىغانلىقى مۇشۇنداق قىلغان ئادەم ئۇ ھەكىم ئەمەس. پەقىھ دېگەن كىم؟ پەقىھ دېگەن، يەنى دىندا چۈشىنىدىغان، يەنى مۇجتەھىد ئالىملاردەك دىنىمىزنى چۈشىنىپ، يەنى ھەدىس باركەن، قۇرئان باركەن دەپ ئۈزۈپلا ئاپىرىپ ئۇنى ئەمەس، قۇرئان باركەن، توغرا، ئايەت باركەن، ھەدىس باركەن. ئۇنداق بولسا پەيغەمبەر مۇشۇ دەپتۇ، بۇنى دېمەكچى بولغان نېمە؟ ئۇنىڭ قارىتا، ئاندىن كېيىن بۇنىڭ قارىتا باشقا ئايەت ياكى باشقا ھەدىس بارمۇ؟ ئۇ نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنى سۆزلەش، مۇشۇنى تەكشۈرۈش، تەتقىق قىلىش ۋە بۇلارنى سېلىشتۇرۇش ئارقىلىق بۇ يەردە نېمە چىقىرالايدۇ؟ ھۆكۈم چىقىرالايدۇ. ھۆكۈم چىقىرىش ئارقىلىق بۇ ئادەم رەسمىي ئىجتىھات قىلىپ، ئەقلىي تەپەككۇرنى ۋايىغا يەتكۈچە پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئىشلىتىپ، ئاندىن كېيىن ھەقىقەتنى نېمە قىلىدىغان گەپ؟ تېپىپ، ئۇنىڭدىن ھۆكۈم چىقىرىدىغان گەپ. بۇ نېمە؟ مۇجتەھىد. يەنى بۇ يەردىكى ئايەتتىكى رەببانىي دېگەن گەپ، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، بۇنىڭ مەنىسى مانا مۇشۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا باشقا مانا ساھابىنىڭكى ئۆزىمۇ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى ۋە دېيىلىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي دەيدۇ، يەنە دېيىلىدۇ، شۇ ۋاقىت ئۆزىدىكى سەلەپلەر ئۆلىمانىڭ ئىچىدە مۇشۇنداق دېيىلگەن گەپ بار دەيدۇ. رەببانىي دېگەن كىم ئۇ دېسە، رەببانىي ئانداق بىر كىشىكى تەربىيەلەيدۇ ئۇ ئادەملەرنى. مانا ئۇ ئادەملەرنى تەربىيەلەيدۇ. نېمە بىلەن تەربىيەلەيدۇ؟ ئىلىمنىڭ كىچىكلىرى بىلەن ئىلىمنىڭكى چوڭلىرىنىڭ ئالدىدا. يەنى ئۇلار ئالدى بىلەن قانداق قىلىدۇ؟ كىشىلەرنى تەربىيەلەشتە كىچىك ئىلىمدىن، يەنى جۈزئىي ئەھكام ئىلىمدىن، پۇرۇئات مەسىلىدىن باشلاپ، باشتانە كىچىك ۋاقىتتا كىچىك بالىلارنىڭكى ئۆزىنى قانداق قىلىمىز؟ كىچىك ئىشتىن، يەنى بىز ئەلھەمدۇ دەپ، لا ئىلاھە ئىللاللا دەپ ئۆگىتىمىزمۇ؟ ئۆگىتىپ، مەنىسىنى ئوقۇمىسىمۇ، ئاشۇ ئۆگىتىمىز، ئۇنىڭكى تاھارەت، ئۇنىڭكى نېمە، مۇشۇنداق ئۆگىتىپ، ئۇنىڭدىكى، ئاندىكى رەسمىي ئەرەبچىنى بىلىمەن، دىننى بىلمىسە ئەرەبچىنى ئوقۇتۇپ، ئاندىكى مۇشۇنداق قىلىدۇ. مانا بۇ كىشىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ رەببانىي دەيمىز دەپ مۇنداقمۇ دېيىلىدىغان ئىشچۇ بار دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى ھۇكاما ۋە پۇقاھا دېدى. ئەمدى ھۇكاما پۇقاھا دېگەن ۋاقىتتا رەببانىي دېگەن بۇنىڭكى ئەسلى، مەنبەسى نېمە؟ دېسە، ئىبن ئابباس رەھمەتۇللا رازىياللاھۇ تائالا كۆز قارىشىچە رەببانىي دېگەن گەپ رەبدىن چىققان. يەنى رەببىيۇندىن نېمە؟ رەببىيۇندىن چىققان نېمە بۇ؟ ئىسىم. يەنى رەب تائالاغا مەنسۇپ بولغان ئىنسانلار دېگەن گەپ بولدى. يەنى ئاللا تائالاغا مەنسۇپ بولغان كىشىلەر دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن، رەب تائالاغا مەنسۇپ بولغان كىشى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەسلى سىيغىسىدىكى ئىشتىقاق تۈر مەنبەسى رەبتىن چىققان. رەبتىن چىققاندىن كېيىن، رەببانىي دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنى نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ چۈنكى ئۇنىڭكى ئاخىرىغا مانا نۇن بىلەن يانى، يا نۇن بىلەن ئېلىپنى مانا رەببىدىن چىقتى دەيمىز. رەببىيۇن دېگەن گەپ. رەببىيۇن دېگەن گەپ رەبكە مەنسۇپ بولغان كىشى دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكى ئاخىرىغا ئېلىپ بىلەن نۇننى زىيادە قىلىپ، شۇڭا رەببانىي دېدۇق. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق نۇن بىلەن ئېلىپنى زىيادە قىلىمىز دېسە، ئۇ چاغدا مۇبالىغە بولسۇن. يەنى رەسمىي رەب تائالاغا مەنسۇپ بولغان كىشى دېگەن گەپ دەپ بۇ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى باشقا ئىمام بۇخارىينىڭ باشقا ئادەم مانداق دەيدۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە رەببانىي ئەللەزى يۇرەببىن ناسە دېگەن گەپنىڭ ئۆزىگە كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەببانىي تەربىيەدىن مۇشتەق. يەنى بۇنىڭ ئىسمى تەربىيە، رەببانىي بولۇڭلار دېگەن گەپ، كىشىلەرنى تەربىيەلەيدىغان كىشىچۇ بولۇڭلار دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رەببانىي دېگەن نېمىدىن، نېمە بولىدۇ؟ تەربىيەدىن. رەببا يۇرەببى تەربىيەتىن ئىبارەت بولغان، بۇنىڭدىن ئىشتىقاق قىلىپ چىققان سۆزچۇ بۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئىككى خىل كۆز قاراش بار. ئانداق بولغاندىن كېيىن رەببىيۇن دېگەن ھەم گەپ بار، ھەم رەببانىي دېگەن گەپ بار. رىببىيۇن دېگىنى ئۇ نېمە ئۇ؟ ئۇ رىببىيۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئەتبا، يەنى ئەگەشكۈ. يەنى سىلەر ئۇنىڭغا ئەگەشكۈ بولۇڭلار دېگەن گەپ ئۇ ئايەتتە كېلىدىغۇ، باشقا ھەدىسلەردىمۇ رىببىي دېگەن گەپ. رەببانىي دېگەن بولسا ئۇ چاغدا مەتبۇ، يەنى باشچى، يەنى خەقنى باشلاپ ئېلىپ ماڭىدىغان ئادەم دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى دېمەك، رەببانىينىڭكى مەنىسى ئىككى خىل. بىرسى رەب تائالاغا مەنسۇپ بولغان كىشىلەر. يەنى رەب تائالاغا مەنسۇپ بولغان كىشى دېگەن، ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان كىشى دېگەن، مانا دىنىغا مەنسۇپ بولغان كىشى، پالانىغا مەنسۇپ بولغان كىشى دېسەك، ئۇ چاغىمىزدا ئاللاغا مەنسۇپ بولغان، ئاللانىڭ تەرىپىنى تۇتىدىغان، ئاللانى دەيدىغان، ئاللا نېمە دېسە شۇ قىلىدىغان پۈتكۈل ۋۇجۇدى بىلەن، مانا مۇشۇنداق قىلىدىغان كىشى دېگەندىكى، دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق ھالەتتە بولغان بولسا، دېمەك، دىننىڭكى ئاساس ماھىيىتىنى بىلىدىغان ۋە چۈشىنىدىغان. مانا خەققە، مەسىلەن، بىر ئىشنى يېتەكلەپ مېڭىشتا پايدا زىياننىڭكى ئۆزىنى يىراقتىن كۆزلەپ، ئۇنى بىلىپ، مانا ئوقۇپ، ئاندىن خەقنى شۇنىڭغا باشلايدىغان ئادەملەر دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى رەببانىي دېگەن ئىنسانلارنى مانا نېمە قىلىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەربىيەلەيدىغان. مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ رەببانىي دەيمىز دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنە بەزى ئالىملار رەببانىي دېگەن، يەنە قانداق كىشى رەببانىي بولىدۇ دېسە، يەنە بەزى ئالىملار ئالىم ۋە ئامىل. يەنى بىر ئادەم ئالىم بولغان بولسا، شۇ ئالىم بولغان ئادەم ئىلمىگە ئەمەل قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇنى رەببانىي مانا بولىدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ دېگەن ئالىملىرىمىزمۇچۇ بار ئەمدى. مۇشۇنداق دەيدىكەن. ئۆلىمالارغا بۇ رەببانىي دەيمىز. نېمىشقا دېسە، چۈنكى ئۇلار كىشىلەرنىڭكى ئۆزىنى قانداق قىلىدۇ؟ ئىلىم بىلەن كىشىلەرنى تەربىيەلەيدۇ. ئىلىم بىلەن تەربىيەلەپ، ئاشۇنداق قوپىدۇ، ئانداق بولغاندىن كېيىن ئىشنى قىلىدۇ. بۇنى قارىتا بۇنى، شۇڭا بۇنى رەببانىي دەيمىز دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ بابنىڭكى ئۆزىگە بىر قانچە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنىڭكى مۇئەللەق شەكىلدە بۇ يەردە دېدى. شۇنىڭدەك بىر ئايەتنىچۇ كەلتۈردى. ئەمما مەۋسۇل بىر شەكىلدە بۇ يەردە ھەددەسىنا، ھەددەسىنا دەپ بىر ھەدىسچۇ كەلتۈرمىدى. كەلتۈرمەيلا مۇشۇنداق قىلدى. نېمە ئۈچۈن؟ دېسە، مانا بۇ، بۇنداق ھەدىس كەلتۈرمەسلىك سەۋەبىنىڭكى ئۆزى بۇ نېمىشقا دېسە، بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا بۇ يەرنىڭ ئۆزىدە بەلكىم ئاق قىلىپ قويغان بولۇشى مۇمكىن. ئەمدى چۈنكى بۇ كىتابنى ئۆزى 16 يىل يازغان بولغاندىكىن، بەلكىم شۇ يېزىش جەريانىدا بۇنىڭغا قارىتا مەن ئۆزۈم شەرت چۈشكەن بىر ھەدىس ئاشۇ يەردە رەسمىي ئۇچقۇشۇپ قالسا، 500-600 مىڭ ھەدىسنى بىلدى يا. شۇ يا نېمە قىلىپ قالسا، ئاندىن كېيىن يېزىمەن دەپ مۇنداق قىلىپ قويغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى ھەدىسلىك رىۋايەتكە ئاساسەن شەرتلىرى بار. شۇ شەرت تېپىلغانغا ئاندىن كېيىن بۇنداق بىر ھەدىس بۇ يەرگىچۇ تېپىلمىغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، مەن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئالاھىدە كەلتۈرمىسەم، ئايەت ۋە ئۇنىڭ باشقا، يەنى مۇئەللەق بولسۇن، باشقا ھەدىس مەن دېگەندىن كېيىن، بۇ كىپايە قىلىدۇ دەپ، مەن مۇشۇ سەۋەبتىن ھەدىسنى مانا ھېلىقى ۋەسىل شەكىلدە، يەنى مەۋسۇل شەكىلدە، سەنەد شەكلىدە بۇنداق كەلتۈرمەس سەۋەبىچۇ، مۇشۇ دەيدۇ ئەمدى. مۇشۇ دەپ چۈشىنىمىز. 11-باب. بابۇ ما كانە نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە يەتەخەۋۋەلەھۇم بىل مەۋئىزەتى ۋەل ئىلمى كەيلا يەنفىرۇ دەيدۇ. بۇ بىر نېمەسىنىڭ بابىكى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئارىسىرا يوقلايتتى پەيغەمبىرىمىز ئۇلارنى ۋەز ئېيتىش بىلەن ۋە ئىلىم بىلەن. نېمىشقا ئارىسىرا مۇنداق يوقلايتتى دېسە، كەي ئىللەت. نېمە ئۈچۈن ئارىسىرا؟ يەنى داۋاملىق ئەمەس، نېمە ئۈچۈن ئارىسىرا؟ كۈن ئوشۇرۇپ، مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئارىسىرا مۇشۇنداق يوقلاپ تۇرۇتتى دېسە، تاشۇكى نەپرەتلەنمىسۇن بۇ ئىنسانلار. ئىنسانلار بۇ ھېلىقى تەبلىغ ۋە ئەھكامنىڭ ئۆزىنى نېمە قىلىپ، نەپرەتلىنىپ، ئۇنى قېچىپ، مەن مۇشتاق قىلمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق ھەر كۈنى قىلماي، ئارىسىرا، مەلۇم بىر ۋاقىتلارنىڭ ئۆزىدە بىر قانچە كۈن ئۆتكۈزۈۋېتىپ، يا بىر قانچە كۈن ياكى 10 دېگەندەك، داۋاملىق، ئەمما داۋاملىق يوقلاپ تۇرتتى. بىر ئىككى كۈن ئۆتكۈزۈۋېتىپ، يا بىرەر كۈن ئۆتكۈزۈپ، ئۇ خەقنىڭكى ئەھۋالىغا قاراپ، مانا ئۇلارنىڭكى ئەھۋالى ۋە ئۇلارنىڭكى تۇرمۇش بولغاندىن كېيىن ئۇلار، مەن دېھقان بولسا، پالان ۋاقىت مۇنداق ئىش بولىدۇ، چارۋىچى بولسا، چارۋىچى دېگەن مۇنداق بولىدۇ دەپ، مانا ئاشۇ ئادەمنىڭ ئەھۋالىغا قاراپ، داۋاملىق بىزنى نېمە قىلىپ تۇرۇپتۇ، يوقلاپ تۇرۇپتۇ، داۋاملىق ئوقۇيمەن، پەيغەمبەر بولغان كەل دەپ، ئاشۇ بەش ۋاق نامازنىڭ ئارقىسىدا ياكى بۇ داۋاملىق ئۇنداقچۇ ئىشنى قىلمايتتى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي كىتابۇل ئىلمىنىڭكى ئىچىگە قويۇشنىڭكى ئۆزى، يەنى دېمەك، مۇشۇ ئىلىمنى سىز ئۆگىنىپ، ئۆگىنىپ بولغاندىن كېيىن خەققە يەتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، سىز بىرىنچى بولۇپ خەقنىڭكى مۇقتىزايى ھال بولغان ئەھۋالىغا قاراپ دەڭ بۇنى. ئۆز جايىغا قويۇڭ. مەن ئوقۇۋالدىم، مەن بىلىۋالدىم دەپ داۋاملىق خەققە دەپ ئۇنداقچۇ قالماڭ. چۈنكى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتى بىر نەرسە يەنىكى داۋاملىق بولسا ئۇنىڭدىن نېمە قىلىدىغان، نەپرەتلىنىدىغان، ئۇنىڭدىن سەسكىنىدىغان بىر خىلچۇ ھالەت بار. بۇ ئىلىم دېگەن ناھايىتى كاتتىچۇ نەرسە دەيدۇ ئەمدى. مەن مۇشۇنى مەقسەت قىلىپ مۇشۇنداقچۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى يەتەخەۋۋەلۇ دېگەن نېمە؟ تەخەۋۋەلە يەتەخەۋۋەلۇ دېگەن گەپ. يەنى، ئارىسىرا، بىزنىڭ ئۇيغۇرچە دەيلى، بىزنىڭكى ھازىر مېنىڭكى نېمەم شۇ. ئارىسىرا يوقلاپ تۇرتتى دېگەن گەپ. ئارىسىرا دېگەن گەپ داۋاملىق ئەمەس دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مەسىلەن، يەتەئەھھەدۇ، يەنى داۋاملىق يوقلاپ تۇرتتى، زاماننى يېڭىلاپ تۇرتتى دېگەن مەنىدىچۇ بولىدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى يوقلاپ تۇرۇشتا ۋەز بىلەن. ۋەز قاۋانە قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان ئاللا تائالا تەرىپىدىن چۈشكەن ۋەھىينى كىشىگە يەتكۈزۈش. بۇ ۋەز نېمە؟ ياخشى نەسىھەت بولىدۇ. نەسىھەتنىڭ، نېمە ئۇ؟ ياخشىلىقنى تەلەپ قىلىدۇ ئەنە. ئەمدى ئىلىم بىلەن بۇ يوقلاپ تۇردى. يەنى ئۆزىنىڭكى ئىلىم بىلەن دېگەن نېمە؟ ھەدىس. يەنى ئۆزىنىڭكى قۇرئانى كەرىمنى ئاساس قىلغان ھالەتتە مەن ئالغان ۋە ئاللا ئىلھام قىلغان ياكى ۋەھىي قىلغان باشقا مەنىسىنى. مانا بۇنى نېمە ئىلىم دەيمىز؟ بۇنى بىلەن نېمە قىلىپ تۇرۇپتۇ؟ يوقلاپ تۇرۇپتۇ. يەنى دىنىي ئىلىم بىلەن دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد يۈسۈپ. دېدى ئۇ مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە سۇپيان ئەمەشتىن. ئەمەش بولسا ئەبى ۋائىلدىن، ئەبى ۋائىل بولسا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئىبن مەسئۇد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى يوقلاپ تۇرتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى ئارىسىرا يوقلاپ تۇرتتى. مانا ۋەز بىلەن. نېمىدە؟ كۈنلەردە. كۈنلەردە. يەنى بىر قانچە كۈنلەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىچۇ ئارىسىراچۇ يوقلاپ تۇرتتى. نېمە بىلەن؟ مانا ئىلىم بىلەن. يەنى ۋەز نەسىھەت بىلەن. ۋەز نەسىھەت بىلەن يوقلاپ تۇرۇپ، ھەر كۈن ئەمەس، مەن ئارىسىرا بىر كۈن ئۆتكۈزۈپ، يا يەنە بىر كۈن، يەنە بىر كۈن مۇشتاقچۇ قىلىتتى. ياكى ھەپتىدە بىر ئىبن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالانىڭكى، سۆزى دېگەندەك. نېمىشقا دېسە، كاراھەتە سائەمەتى ئەلەينا. مانا سائەمەت، زېرىكىشنى سەت كۆرۈپ بىزگە. يەنى مانا شۇ ئۈممەتنىڭ ئۆزى، مانا ساھابىنىڭ ئۆزى داۋاملىق دەۋەرسەم زېرىكىپ قالمىسۇن دەپ، مانا مۇشۇنىڭدىن ئەندىشە قىلىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە تەبلىغ ئەھكام قىلىشتا، مانا نەسىھەت قىلىشتا ئارىسىرىچۇ قىلىتتى. ئارا-سىرا. يەنى ئارا-سىرا، يەنى بىر ۋاقىت ئۆتكۈزۈپ، يەنە بىر ۋاقىتتا مانا ئەھۋالىمىزغا قاراپ، مانا مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بىز مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن تەبلىغ ئەھكام قىلىشتا دەۋەتچى بولغان بولساق، شۇ دەۋەتنىڭ ئۆزىنى مانا شۇ قىلىنماقچى بولغان كىشىلەرنىڭكى ئەھۋالىغا قاراپ داۋاملىقچۇ قىلماسلىق كېرەك. ئۇلارنىڭكى ئەھۋالى مانا قانداق، قانداق ۋاقىت نېمە قىلىدۇ، مانا نېمىنى تەلەپ قىلىدۇ، ئەڭ مۇھىم. ئۇنىڭكى ئەھۋالىغا، ھازىرقى ئەھۋالغا نىسبەتەن قايسى بەك مۇھىم؟ مانا مۇھىم نەرسىنى تۇتۇپ، چۈنكى مۇھىم نەرسىنى ئۇنى بىلىپ تۇرۇپ قىلمىسا، ئۇنىڭكى بېشى ئاغرىپ كەتسە، قانداقكى پۇتى ئاغرىپ كەتكەندە دارى پايدا قىلمىغاندەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان ھەدىس قانچە ئوقۇپ كەتسىمۇ، شۇ ئەھۋالغا ئاش تىڭشاۋاتقان، ئاش ئادەمنىڭ سەۋىيىسى، ئەھۋالى، نېمىنى تەقەززا قىلىدۇ، ئاشۇنداق دېمىسە، ئۇلارغا قۇرئان ھەدىسمۇ تەسىر قىلمايدۇ. مانا ئۇلارنىڭكى تەسىر قىلىشتا ئەھۋالىنى رەسمىي ئىگىلەپ، مانا ئۇلارنىڭ سەۋىيىسى قانچىلىك، مانا قانداق گەپ قىلىپ بەرسەم بولار. ھە، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ئەھۋالى نېمىنى تەلەپ قىلىدۇ؟ ھە، قايسى ۋاقىتتا قىلىپ بەرسەم بولار؟ ۋاقتىنى بەر، نېمە قىلسام جىقراق ئادەم كەلسە دەپ، مانا مۇشۇنىچۇ قىلىشىمىز كېرەك. مانا دىنىمىز، مەن ئالىمغۇ، مەن دەۋەتچىغۇ دەپ دەۋەرمەي، چۈنكى ئۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەملەر زېرىكىپ قالسا، ئۇ چاغدا قۇرئان ھەدىستىن زېرىك دېگەن گەپ، بۇ زېرىكىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ قۇرئانغا ئاساسەن نېمە ئەمەس، توغرا ئەمەس. نېمىشقا؟ مانا بۇ، نېمە دەيدۇ ئاللا تائالا مۇئمىننى سۈپەت قىلىپ، «ۋە ئىزا تۇلىيەت ئەلەيھىم زادەتھۇم ئىمانەن.» بۇ ئىماننى زىيادە قىلغان نەرسە، ھەر بىر ئايەت، ھەر بىر ھەدىس. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۇنىڭغا زىت. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق بولۇپ قالمىسۇن دەپ ئىنسانلىق ئېتىبارى بىلەن مانا ئۇنىڭكى ئەھۋالىنى، جامائەتنىڭكى ئەھۋالىغا مانا، ئۇنى رەسمىي بىلىپ، نېمىنى تەلەپ قىلىدۇ، سەۋىيىسى قانچىلىك، قايسى مۇھىم، قايسى مەسىلە مۇھىم ئۇلارغا نىسبەتەن ھازىر دېگەندەك بۇنداق نەرسىنىچۇ قىلىشچۇ كېرەك. مانا مۇشۇنداق، بىر تەبلىغ، دەۋەتنىڭكى ئۆزىدە مۇشۇ ئۇسۇللارنى دىققەتچۇ قىلىش كېرەك. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇھەممەد بىن بەششار. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەھيا بىن سەئىد. دېدى ئۇ يەھيا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە. دېدى ئۇ شۇبە، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ تەيياھ، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئەنەس بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەسسىرۇ ۋە لا تۇئەسسىرۇ ۋە بەششىرۇ ۋە لا تۇنەپپىرۇ دېدى. سىلەر ئاسانلاشتۇرۇڭلار ۋە تەسلەشتۈرمەڭلار. خوش بېشارەت، خوش قىلىدىغان خەۋەرنىچۇ دەڭلار. نەپرەتلەندۈرىدىغان ئۇنداق خەۋەرنىچۇ دېمەڭلار، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. ئەمدى بۇ يەردە سىلەر يەسسىرۇ دېدى. ئاسانلاشتۇرۇڭ دېدى. يەنى ئاسانلاشتۇرۇلغان گەپنىچۇ ئۇلارنىڭكى ئەقلى كۆتۈرەلىگۈدەك، چۈشىنەلىگۈدەك، مۇشۇنداق گەپنى دېيىش ئارقىلىق بۇلارغا شۇ تەۋھىد تەرەپتە بولغان شۇنى دەڭلار. شۇنىڭدەك ئۇلارنىڭكى ئەقلى بىلگۈدەك ئەھكام تەرەپتە بولغان گەپ بولسا، ئۇلارغا لايىق گەپنىچۇ قىلىڭلار. دىننىڭ ئۆزىنى ناھايىتى ئاسانلاشتۇرۇڭلار. بەك چېكىنى ئېشىپ، مانداق، مانداق ئىكەن، ئۇنداقچۇ دېمەڭلار. مانا ئالدى بىلەن مۇشۇنداق قىلساڭلار ۋە تەس قىلماڭلار. يەنى تەسلەشتۈرۈپ، بار دىننىڭ ئىشى بەك تەسلەشتۈرۈپ، مۇشۇنداق ئۇقمايدىغان، چۈشەنمەيدىغان گەپنى قىلماي. ياكى ئۇلار بەك تەس دىنكەن دېگەن بۇنداق بىر ھالەتكە كېلىپ قالغان ئۈچۈن قىلماڭلار. بۇنىچۇ ئاسانلاشتۇرۇڭلار دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئاسانلاشتۇرۇش، تەسلەشتۈرمەسنىڭ ئۆزى نېمە؟ داۋاملىق قىلماسلىق كېرەك. داۋاملىق ئۇلار روھلۇق، تەلەپكار ھالەتنى ئۆزىدە ئاندىن كېيىن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رەسمىي مانا 100% جايغىچۇ چۈشكەن بولىدۇ. ۋە بېشارەت بېرىڭلار. مەن خەققە مەن تەبلىغ ئەھكام ياكى ۋەز نەسىھەت قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇلارنىڭكى كۆڭلىنى كۆتۈرىدىغان، مەن داۋاملىق ئۇلار خوش قىلىدىغان خوشلۇقنى بەرپا قىلىپ، شۇ ئارقىلىق ئاندىن بۇنىڭغا ئىنتىلىدىغان مۇشۇنداق گەپ سۆزنىچۇ قىلىڭلار. داۋاملىق قورقۇتۇپ ئۇنداق ئەمەس، ئاندىن ئۇنداقچۇ ئەمەس. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇلارغا نېمە قىلماڭلار، نەپرەتلەندۈرمەڭلار. دىن دېگەن دوزاخ دېگەن ئانداق، ماياڭ مانداق دەپ ئاشۇنداق دەۋەرسەك، بۇ خەقنىڭ ئۆزى يەنە بىر تەرەپتىن بەزى ئادەملەر ئۇنى قوبۇل قىلىپ، ئاشۇنداق دېسىمۇ، لېكىن بەزى ئادەملەر داۋاملىق ئادەم قورقۇتۇپ مۇشۇنداق قىلىدىكەن دەيدىغان ئىشچۇ بولۇپ قالىدۇ. مانا بۇ تەبلىغ ئەھكام قىلغان ۋاقتىمىزدا بۇنىڭغا نېمە قىلىڭلار، دىققەتچۇ قىلىڭلار دەيدۇ. يەنى دېمەك، بۇ بابنىڭكى ئۆزى ئىلىمنى يەتكۈزگەن ۋاقتىمىزدا ئارىسىرا. ئارىسىرا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاسانلاشتۇرۇڭ دېگەن گەپ، يەنى ئۇلارنىڭكى تەبىئىتى رەسمىي تارتقان ۋاقتى ئۆزىدە، مەن تەلەپ قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە تەبلىغ ئەھكامنى قىلسا تارتقان نېمە بولىدۇ؟ ئاسانلاشتۇرغان بولىدۇ. ھەم ئارىسىرا قىلغان بولىمىز. داۋاملىق ئىنسان ئۆزى 100% بىر ھالەتتە بولمايدۇ. يەنى بىر كۈنى ئۆرلەيدۇ، بىر كۈنى پەسلەيدۇ. مانا مۇشۇنداق. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلىڭلار. بۇ ھەدىسنىڭكى ئا باب بىلەن تەرجىمە بولغان بۇ بابنىڭكى مۇناسىۋىتى مانا مۇشۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ ئەمدى. 12-باب. بىر ئادەمنىڭكى بابىكى قىلدى ئۇ ئادەم ئەھلى ئىلىم ئۈچۈن مۇئەييەن بىر كۈننىچۇ قىلدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب دەيدۇ. بۇمۇ بىر ئىلىم. يەنى ئەھلى ئىلىم ئۈچۈن مۇئەييەن بىر كۈننى قىپتۇ. يەنى ئىلىم بار ئادەمگە، يەنى ئالىم، ئۆلىماغا، ۋاي، مۇئەييەن بىر كۈننى بىزگە گەپ قىلىپ بەرسە، پالان كۈنى، پۇكۇن سائەتتە مانداق قىلىپ بەرسىلە دېسە، ئۇ نېمە؟ دۇرۇس. شۇنداقچۇ قىلىش كېرەك دەيدۇ. چۈنكى مەن تەبلىغ قىلىمەنغۇ دەپ مۇنداق دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇئەييەن بىر كۈننى دېمەي، يا سائەتنى دېمەي، يا ئورۇننى دېمەي، ئۇنداقچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئوسمان ئەبى شەيبە. دېدى ئۇ ئوسمان. ھەدىس بايان قىلىپ بىزگە جەرىر. جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا ئەبى ۋائىلدىن. دېدى بۇ ئەبى ۋائىل. بىرتى ئابدۇللا مەن ئەسلىتىتى، مەن ئىنسانلارنى ھەر پەيشەنبە كۈنى. ھەپتىنىڭ ئىچىدە مەن ئابدۇللا ئابباس، ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كۇپىغا ۋالىي بولغان ۋاقىت. ۋالىي بولغان ۋاقتى ئىكەن، بەسرىغىمۇ يا كۇپىغىمۇ. ۋالىي بولغان ۋاقتى ئۆزىدە ھەر ھەپتىنىڭ ئىچىدە بىر كۈنى يا پەيشەنبە كۈنى ئىنسانلارغا تەبلىغ ئەھكام قىلىدىكەن. مۇشۇنداق چوقۇپ بەردى. قىلىپ بەرگەندىكى دېدى، مانا ئۇ ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئادەم، يا ئەبا ئابدۇراھمان، ئابدۇللا مەسئۇدنىڭكى كۇنيىتى ئىكەن. لەۋەدىتتۇ، جەزمەن مەن ياخشى كۆردۈم مەن شۇنىكى جەزمەن سەن بىزگە ئەسلەتسەڭ ھەر كۈنى. بۇنى ھەپتىدە بىر قاتار ئەمەس، ھەر كۈنى بىزگە ئەسلىتىپ، تەزكىرە قىلىپ، مۇشۇنداق ۋەز نەسىھەت ئېيتىپ، مۇشۇنداق ئىشنى چوق قىلىپ بەرسە، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەمما سەن مۇشۇنى دەيسەن، جەزمەن شەن توسىدۇ مېنى شۇ ئىشتىن. يەنى ھەر كۈنى سىلىگە مۇشۇنداق، ھەر كۈنى مەسچىتنىڭ ئۆزىدە دەيدۇ، مۇشۇنداق تەبلىغ قىلىپ بېرىشنىڭ ئۆزىدىن مېنى توسىدۇ. شۇنىكى مەن نېمە قىلغايمەن، سەت كۆرىمەن، شۇنى زېرىكتۈرۈپ قويۇشتىن سىلىنى. ئەمۇللۇ. يەنى سىلىنى ھەر كۈنى قىلسام، سىلىنى قىلىپ قويىمەن، زېرىكلەشتۈرۈپ قويىمەن، زېرىكلىتىپ قويىمەن. ئانداق بولغاندىكىن نەپرەتلەندۈرۈپ قويىمەن. شۇندىن قورقۇپ، مەن ھەر كۈنى مەن سىلىگە نېمە قىلمايمەن، تەبلىغ ئەھكامچۇ قىلمايمەن، دېدى. ۋە جەزمەن سىلىنى، ۋە جەزمەن مەن سىلىنى يوقلاپ تۇرىمەن. ۋەزى بىلەن قانداقكى بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى نېمە قىلىپ تۇرۇپتى؟ مەن ئارىسىراچۇ يوقلاپ تۇرۇپتى. مانا شۇ يوقلاپ تۇرغاندەك مەنمۇچۇ سىلىنىچۇ ئاشتاقچۇ يوقلاپ تۇرۇپ، مەن ھەپتىدە بىر كۈن، يەنى پەيشەنبە كۈنى مەن مۇشتاقچۇ تەبلىغ ئەھكام قىلىمەن. نېمىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يوقلاپ تۇرۇپتۇ، نېمىشقا؟ بىزدىن زېرىكىپ كېتىشتىن قورققانلىق جەھىتىدىن. يەنى مۇشۇ ساھابىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق ھەر كۈنى دېسە بۇلار زېرىكىپ قالامدىكى دەپ، مۇشۇنى قورقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىسىرا ھەر ھەپتىدە دېگەنىدەك ئارىسىرا مۇشۇنداقچۇ بىزگە ۋەز نەسىھەتتە يوقلاپ تۇردى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانتى، مەنمۇ ھەر كۈنى قىلماي ئارىسىرا قىلىشىمنىڭ ئۆزىچۇ شۇ، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك، مەسىلەن، پەيشەنبە كۈنى ياكى پالانى كۈن، پۇكۇن يەردە دەپ مۇئەييەن بىر كۈننىكى ئۆزىنى تەيىن قىلسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ ئىلىمنىڭ ئۆزى يەتكۈزۈشتە ھەر كۈنى قىلىمەن دېمەي، خەلققە تەبلىغ ئەھكام قىلىشتا، ئاشتا مۇئەييەن، ئاشتا، چۈنكى ئۇ ئىلىم ئاممىيە ئەمدى ھەر كۈن قىلسا بولىدىغان گەپ، ھېچبىر، ئۇ كۈن، بۇ كۈن قىلمايدىغان گەپ يوق. يەنى ئاۋۋالدىكى بۇنى يەتكۈزۈشنىڭ ئۆزىدە مەن مۇشۇنداق، ئارىسىرا، مۇشۇنداق قىلسىچۇ، بولىدۇ، دەيدۇ ئەمدى. شۇڭا ئىمام بۇخارىي ما گەپنى كەلتۈرۈشتىكى سەۋەبىچۇ مەن مۇشۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.